أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قتل من أبى قبول الفرائض وما نسبوا إلى الردة. مانا بۇ بىر ئادەمنىڭكى، بىر ئادەمنى ئۆلتۈرۈشنىڭكى، بايان قىلىشنىڭكى بابىدۇر. كى ئۇنىمىدى بۇ ئادەم پەرزلەرنى قوبۇل قىلىشنى. مۇشۇنداق پەرزلەرنىڭكى ئۆزىنى قوبۇل قىلىشنى ئۇ ئادەم ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆلتۈرۈشنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ ئۆلتۈرىمىزمۇ، ئۆلتۈرمەيمىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. لېكىن نىسبەت بېرىلمىدى بۇ پەرزنى قوبۇل قىلمىغان ئادەمنىڭكى ئۆزىنى، ئادەملەرنى نېمىگە؟ رەددەتكە، يەنى مۇرتەت دەپ نېمە قىلمىدى؟ نىسبەتچۇ بېرىلمىدى. يەنى ئۇ پەرزنىڭ ئۆزىنى، ئىسلام دىنىمىزدىكى پەرز ئەھكاملارنىڭ ئۆزىنى قوبۇل قىلمىغان بولسا، بۇ ئادەمنى نېمە دېمەيمىز ئۇنى؟ مۇرتەت دېمەيمىز. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر مەنىدىن ئۆزىدە، وما نسبوا إلى الردة دېگەن ۋاقىت ئۆزىدە، مانىڭكى ئۆزىنى نەفى، يەنى نافى دەپ مەنە ئېيتساق مۇشۇنداق بولىدۇ. ئەمما مانىڭكى ئۆزىنى ئىسىم مەۋسۇل قىلىپ مەسدەرى مەنە ئېيتساق، پەرزلەرنى قوبۇل قىلمىغان كىشىلەرنىڭكى، پەرزلەرنى قوبۇل قىلىشنى ئۇنىمىغان كىشىلەرنى ئۆلتۈرۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ۋە ئۇلارنى مۇرتەتلىككە نىسبەت بېرىشنىڭكى بابىدۇر. دېگەن نېمە چىقىدۇ؟ مەنە چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم ئىسلام دىنىمىزدا مۇئەييەن بەكەتكەن، قۇرئانى كەرىمدە ئېنىق دېيىلگەن پەرز ئەھكاملار بار. شۇ پەرز ئەھكاملارنى بىر ئادەم ئۆزى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، ئۇنى ئاشۇنداق نېمە قىلماپتۇ، ئۇنى قىلغىلى ئۇنىماپتۇ. ياق، مەن ئۇ قىلمايمەن دەپتۇ، لېكىن ئۇ مۇسۇلمانمەن دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۆلتۈرىمىزمۇ، ئۆلتۈرمەيمىزمۇ؟ يەنە بىر سانىدىن كېيىن، بۇنداق ئادەملەرنىڭ ئۆزىنى، مانا ئىككىنچى مەنىگە ئاساسەن، مۇرتەت بولامدۇ، بولمامدۇ؟ مۇرتەت دەپ ھېسابلايمىزمۇ، ھېسابلىمايمىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى پەرزلەرنى قوبۇل قىلىش. بىر ئادەم مۇئمىن، مۇسۇلمان يېڭىدىن بولغان بولسا ياكى مۇسۇلمان بولۇپ بالاغەت يەتكەندىن كېيىن، ئۇ ئادەمگە نىسبەتەن مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ بولىدىغان نەرسە قۇرئانى كەرىمدە ئېنىق قىلىپ بەكىتىلگەن، ئۇنىڭكى ھۆكمىنىڭكى ئۆزى ھېچقانداق بىر نەرسە بىلدۈرمەي، ئوپئوچۇق شۇنى بىلدۈرگەن ئاشۇنداق بىر نەچچە نېمىلەر بار، ئەھكاملارچۇ بار. پەرز ئەھكاملار بار. بۇ يەردىكى پەرائىز دېگەن ئىلمۇل پەرائىزدىكى پەرائىز ئەمەس. بۇ پەرىزەتۇل پەرائىز دېگەن، مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئېنىق قىلىپ، بىر مۇسۇلمان كىشىنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىش گەدىنىگە ۋاجىپ. ئەگەر ئۇنى قەتئىي قىلمىسا، يەنى پەرز، ئۇ چاغدا بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا جەزمەن ئۇنىڭكى ئۇ نېمىگە كىرىدۇ، ئازاب ئوقۇبەتكىچۇ كىرىپ قالىدۇ دېگەنلىكىنى بىلدۈرىدىغان مۇشۇنداق ئەھكامنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مانا پەرز دەيمىز. پەرز دېگەندىن كېيىن، مانا شۇ ئادەمنىڭ ئۆزى يېڭىدىن مۇسۇلمان بولسا ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى بالاغەت يەتسە، ئۇنىڭ ئالدىدا ئاتا-ئانىسى زادى مۇسۇلمان بولۇپ ئۆتتى ئەمدى. شۇنىڭدىن كېيىن جەزمەن ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ئۇنىڭ ئالدىدا ئىختىيارىي ھالەتتە، مانا ئەدەپ، يەنى ئۆگىتىش جەھەتتە، كۆندۈرۈش جەھەتتە ئۇ قىز ئوغۇللارنىڭ ئۆزىگە پەرز ئەھكاملارنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قىلدۇرىمىز. قىلدۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي پەرزگە چۈشمەيدۇ. لېكىن كۆندۈرۈش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئۇنى داۋاملىق ئاشۇنداقچە ئۆگىتىدىغان گەپ. ئەمدى بالاغەتكە يەتكەندىن كېيىن مەيلى قىز بولسۇن، ئوغۇل بولسۇن، جەزمەن ئۇ مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن ئاغزى دەپ قويغان گەپلەر ھاۋا ئەمەس. بۇ ھاۋا بولغاندىن كېيىن جەزمەن ئۇ ئادەم بۇنى دېگەندىن كېيىن ئۇ بىر ئىسلامنى بىلدۈرىدۇ. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن. بۇنىڭغا ئاساسەن جەزمەن قۇرئانى كەرىمدە ئېنىق قىلىپ بەكىتىلگەن ئەھكاملار بار، ئۇنى قىلمىسا بولمايدۇ، ئىجرا قىلمىسا دەپ. مۇشۇنى قىلىشنىڭكى ئۆزى جەزمەن نېمە ئۇ؟ گەدىنىگە ۋاجىپ. ئۇنى رەسمىي قوبۇل قىلىپ، نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىشچۇ كېرەك. بۇنىڭكى بىرىنچىسى نېمە؟ ناماز. ئىككىنچىسى، مانا، زاكات. ئۈچىنچىسى، مانا، ئۈچىنچىسىنىڭكى ئۆزى روزا تۇتۇش. تۆتىنچىسى، مانا، ھەج قىلىش. ئەمدى ئىسلامنىڭكى ئاساسى بەش دېسىمۇ، لا ئىلاھە ئىللاللا بولغاندىن كېيىن، ئۇنى دەپ بولغاندىن كېيىن، ئاساسەن، مانا مۇشۇنىچۇ قىلىشچۇ كېرەك. مانا بۇنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە، بولۇپمۇ نامازنىڭكى بىر قانچە يەردە ئېنىق قىلىپ ئۇنى نېمە قىلغان، ئۇنى ئاللا تائالا بۇيرۇقچۇ قىلغان. قىلغان بولغاندىن كېيىن بۇ ئەمەللەر باشقا ئەمەللەرگە قارىغان ۋاقتىدا بۇ بەك نېمە ئۇ؟ مۇھىم. ھەم شۇنىڭدەك جىھاد قىلىش، بىرلىشىش، ئىتتىپاقلىشىش، ئىسلام دىنىمىزنىڭكى مانا ھاكىمىيەت ئورنىغا چىقىشقا ھەرىكەت قىلىش دېگەندەك، بۆلۈنۈش، پارچىلىنىش، ئايرىلىپ تۇرۇۋېلىش دېگەندەك بۇنداق نەرسىلەرنىڭكى ئۆزى خاتا، ئۇنىچۇ ئەمەل قىلىش ئۆزى پەرز. ئەمدى جىھادنىڭكى ئۆزى، ئۇ بۇ تۆت ئەمەللەرگە ئوخشاش ئۇنداق نېمە ئەمەس ئۇ، ئۇنىڭكى شەرتلىرى ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق مۇھىم، ئۇنچە نېچە ئەمەس. بۇ تۆت ئەمەلنىڭ ئۆزى زاكات بولسۇن ياكى ناماز بولسۇن، بولۇپ نامازنىڭكى ھەر قانداق ۋاقىتتا بىر ئادەم بالاغەت يەتكەندىن كېيىنلا، قالغان نېمىسىگە ئۇنچىۋالا شەرت يوق. شۇ جەزمەن نېمە قىلىش كېرەك، ئۇنى ئەمەلچۇ قىلىش كېرەك. ئەمدى ئۇنىڭدىن كېيىنكى زاكاتنىڭكى ئۆزى. شۇ ئادەمنىڭكى مېلى مەلۇم نىسابقا يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن 2%سىنى بېرىش كېرەك. ئەگەر ئۇ ئادەم ئۇنىڭغا يەتمىسە، بىر-بىر شەرتلىرى بار، ئۇچۇ بېرىلمەيدۇ. روزىمۇ شۇنداق، ھەجمۇ شۇنداق. ئەمما نېمە، ھەجمۇ شۇنداق. ئەمما جىھادنىڭكى ئۆزى، ئۇ چاغدا جىھادنىڭ ئۆزى ھەممىسى ئومۇميۈزلۈك ئادەمگە پەرز ئەمەس. ئۇ پەرز بولۇشنىڭ نېمىسى؟ پەرز كىپايە. ئۇ شەرتلىك، ئۇ نېمە، ئۇ بىر قانچە سەۋەب بار. سەۋەب بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ تېچۇ تېپىلىدۇ. ئۇ چاغدا ۋۇجۇدقا كېلىدۇ. ئەمما بىر ئادەمنىڭكى زېمىننىڭ ئۆزىنى كاپىر باسقۇنچىلارنىڭكى ئۆزى مۇشۇنداق بېسىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازغا ئوخشاش ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭ شۇ باسقۇنچى كاپىر، مانا ئاشتاق مۇرتەت، ئاشتاق زالىملارنى جەزمەن ئۇ يەردىن قوغلاپ چىقىرىپ، ئىسلام ھاكىمىيىتىنىڭ ئۆزىنى قايتىدىن تىكلەش، مۇستەقىل بولۇش، ئازاد بولۇش كېرەك. بۇ نېمە بولىدۇ؟ ئازاد بولۇشقا ھەر بىر ئادەمنىڭكى، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئەر-ئايال بولسۇن، ھەر بىرسىنىڭكى ئۆزىگە پەرز ئەنچۇ بولىدۇ. ئەمدى ما يەردە ئەمدى شۇ پەرز ئەھكاملارنى بىر ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنداق قوبۇل قىلغىلى ئۇنىمىسا، قوبۇل قىلغىلى ئۇنىمايدۇ، بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، ئاشۇنىڭ ئۆزىدە رەسمىي چۈشىنىپ تۇرۇپ، ئۇنى ئىنكار قىلىپ، ئۇنى كۆزگە ئىلماي ياكى ئۇنى مەسخىرە قىلىپ ياكى ئۇنى تۆۋەن كۆرۈپ، ماڭا ئۇنداق ئىشنى قىلامدۇ دەپ، ئاشۇنىڭدا رەسمىي رازى بولۇپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ بىل ئىتتىپاقى بىلەن بۇ دىندىن چىقىپ كېتىدۇ. نېمە قىلىپ كېتىدۇ؟ دىندىن چىقىپ كېتىدۇ. مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەيلى لا ئىلاھە ئىللاللا دېسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى ئۇ قالغان ئىبادەتلەرنى قىلسۇن. بۇ ئەگەر ئۇقماي تۇرۇپ، ياكى بولمايدۇ سۇسلۇق بىلەن، ياكى ئەتە قىلىمەن، ئۆگۈن قىلىمەن دەپتۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە گۇناھكار بولىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى ئەگەر ئاشۇنداق قىلمىسىمۇ، ئاشۇنداق قىلمىسىمۇ، ئاشۇنداق قىلىپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىندىن چىقىپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۆلتۈرۈش مەسىلىسى بار. ئەمدى بۇ ئادەملەرنىڭ ئۆزى، بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، بۇ دىندىن چىقمايدۇ. چۈنكى ئۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن گەپنى قەلبنىڭكى ئۆزىدە رەسمىي ئۇنى بىلىپ، چۈشىنىپ، ئىشىنىپ، ئاشتاق دېگەن بولغاندىكىن ئاغزىدا، ئەمما ئەمەل جەھەتتە بۇ ئەمەل، بۇ ئىشلارنى قىلالمىدى. قىلالمىغاندىكىن بۇ مۇرتەت بولمايدۇ. ئەمدى مۇرتەت بولمىغاندىكىن بۇ ئادەم ئۆزى دىندىن چىقىپ كەتمەيدۇ. بۇ ئادەمنى رەسمىي ئىسلام ھاكىمىيىتى بولسا ئۇنى تۇتۇپ سولاپ، ئۇ چاغدا رەسمىي ئۇنى ئۇقتۇرۇپ، بىلدۈرۈپ قىلىمىز. قىلغاندىن كېيىن ئۇ چاغدا 3 كۈن مۇددەتكىچىلىك، ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىسا، ئاندىن كېيىن دىندىن نېمە قىلىمىز؟ ئۇنى ئۆلتۈرىمىز. ياكى بولمايدۇ، ئۇنى ناماز ئوقۇغان قەدەر ئاشۇنداق تۈرمىدە سولاپ، ئۇنى رەسمىي ئۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئەدەپلەپ، مانا مۇشتاق قىلىمىز دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇلارنىڭكى نېمىسىدە مۇرتەت بولمايدۇ. چۈنكى مۇرتەت بولۇش ئۈچۈن ئەنە ئېتىقادىدا، چۈشەنچىسىدە، پىكرىدە ئۇنىڭكى يوق ئىكەنلىكى تىنىش يوق دەپ شۇ ئۇنى نېمە قىلىش كېرەك؟ كاپىر بولۇش كېرەك. ئاندىن كېيىن بولىدۇ. ئەمما بۇ ئىشنى ئاشتاق قىلغىلى ئۇنىمىغان ئادەمنىڭ ئۆزى مۇرتەت بولماي، بۇ نېمە بولدى؟ مۇھىم بولغان بىر ئەمەلنىڭ ئۆزىنى بۇنى قىلمىدى. قىلمىغاندىكى بۇ پاسىق ھەم مۇناپىق بولغان بولدى. بۇنىڭكى بىر جازاسى بار. ئۇ جازاسى نېمە؟ ئۆلتۈرۈش. مۇرتەت بولۇش، مۇرتەت بولدى دەپ قىلمايمىز. بۇنىڭكى بىر جازاسى بار. قانداقكى بىر ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇ، نېمە، زىنا قىلسا، ئوغرىلىق قىلسا، ھاراق مۇشۇنداق ئىچكەن بولسا، بۇ ئادەم دىندىن چىقمايتتى، ئۇنىڭكى تېگىشلىك يەنە ئالدىنقى بابلاردا ئوقۇغان جازاسى بارتتى. ھەد، بۇ جازانى نېمە قىلدۇق؟ ئىجرا قىلدۇق. ئەمدى بۇ ئادەملەرنىڭ ئۆزى نامازنى ئوقۇمىدى، زاكات، نامازنى ئوقۇغىلى ئۇنىمىدى. ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارىتا بۇ ئادەم دىندىن چىقمىسىمۇ، لېكىن بۇنىڭكى جەزمەن ئاشۇنداق، مانا ئۇنىڭ بىر جازاسى بولۇشى كېرەك. ئۇ جازانىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك، مانا ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۆلتۈرىمىز. ئۆلتۈرگەنلىكنىڭكى ئۆزى مۇرتەت بولغانلىق ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئۇ ئەھكام، پەرز بولغان ئەھكاملارغا قارىشنى قوبۇل قىلماي، ئۇنى ئۇنىمىغانلىقچۇ بولىدۇ، دەپ مانا نېمە قىلىدۇ؟ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ ئەمەللەرنىڭ ئىچىدە، بۇ ئەمەللەرنىڭ ئىچىدە بۇ، مەسىلەن، ناماز، زاكات. نامازنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى جان بولۇش ئېتىبارى بىلەن شۇ جېنىغا، يەنى نەپسىگە كېلىدىغان نېمە ئۇ؟ ئىجرا قىلىشقا بولغان ئۇ پەرز بىر ئەمەل. زاكاتنىڭكى ئۆزى، زاكاتنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى مېلىغا كەلگەن نېمە ئۇ؟ پەرز. ئۇ مېلىغا كەلگەن نېمە ئۇ؟ پەرز ئىبادەت. ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن نەپسىگە كەلگەن مۇشۇنداق ئىبادەت بولغان بولسا، ئۇنى قىلغىلى ئۇنىمىغان بولسا، ئۇنىڭ جازاسى شۇ بولىدۇ. ئەمما ئۇنى رەسى ھازىر دېگەندەك، ئەگەر ئۇنى ئىنكار قىلىپ، رەسمىي ئۇقماي، ماڭە ئۇنى قىلمايمەن دېسە، ئۇ چاغىمىزدا ئۇ دىندىن چىقىپ كېتىدۇ. ئەمدى يەنە بىرسى زاكات. زاكاتنى تۆۋەندە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغاندەك، مانا مۇشۇنداق زاكاتنى ئۇ ئادەمنىڭ ئۆزى بېرىشتە، ئۇ ئادەمنىڭكى تاپقان مال-مۈلۈكنىڭكى ئۆزىنىڭكى بېرىشنىڭ نېمىسى ھەققى. مالنىڭ ھەققى. ئۇنداق بولغاندىكىن بۇنى قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزى زاكاتنى بەرمەپتۇ. بەرمىگەن ۋاقىت ئۆزىدە ئۇنى رەسمىي ئىنكار قىلىپ، رەسمىي ئۇنى ئۇنىماي، ئۇنىمىغاندىن باشقا بۇلار رەسمىي قارشى تۇرۇپ، ئۇرۇش قىلىپ، نېمە قىلدىڭ دەپتۇ. يا شەخسىي ياكى نېمە ئارقىلىق جامائەت كۆپ، يەنى، قارشى تۇرۇش بىر گۇرۇپ ئورۇن، شەكىللىنىپ، شۇڭا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزىگە رەسمىي دىندىن چىققان دەپ ھېسابلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىمىز؟ ئۇرۇش ئېلان قىلىپ، ئۇنىچۇ باستۇرىمىز ئىسلام ھاكىمىيىتى تەرىپىدىن. ئەمدى بۇ ئادەم ئۇنداق قىلماپتۇ. ئۇنداق قىلماي بۇ ئادەم ئۇ پەرز ئىكەنلىكىنى بىلىدىكەن، ئېتىراپ قىلىدىكەن، ئۇنى چۈشىنىدىكەن. لېكىن ئۇ ئادەم ئەنە دەپ، مېنى دەپ نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا ئىسلام ھاكىمىيەت تەرەپتىن رەسمىي ئۇ ئادەمنىڭكى مېلىنىڭكى ئۆزىدىن ھېسابلاپ رەسمىي زاكاتنىچۇ ئالىمىز. مەجبۇر. بۇنداقچۇ قىلىمىز. شۇڭا ئىش نېمە قىلىدۇ بۇ يەردە؟ تۈگەيدۇ. دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى پەرز ئەمەللەرنى قوبۇل قىلغىلى ئۇنىمىغان كىشىلەر ھەققىدە، شۇ ھازىرقى مەنىنى دېگىنىدەك، بەزەنلەر ئۇنى مۇرتەت دېمەيمىز. مانا باشقا مەنى دېگىنىمىز دەپ. يەنە بەزەنلەر بۇلار نېمە؟ مۇرتەت دېگەن ئادەملەر بار. بۇنىڭغا قارىتا مانا ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزى دىندىن چىقىپ كېتىدۇ. ئۇنى ئۆلتۈرمىسەك بولمايدۇ. يەنە ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ دىندىن چىقىپ كەتمەيدۇ. ئۇنىڭكى قەلبىدە جەزمەن ئىمان بولغاندىكىن، نامازنى ئوقۇمىغانلىقنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم رەسمىي ئىنكار قىلمىغاندىكىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە ئېغىزىدا ياكى باشقا بىر ھەرىكەتلەرنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا بۇ ئادەم دىندىن چىقىپ كەتمەي، ئۇ بىر جىنايەت ئۆتكۈزگەن بولىدۇ. قانداقكى ھاراق ئىچىش، زىنا قىلىش، ئوغرىلىق قىلىش، ئادەم ئۆلتۈرۈش دېگەندەك، بۇنى ئىجرا قىلغىلى ئۈچۈن ئۇنىمىغان بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنى قانداق قىلىمىز؟ بىر ھەد، بىر جازا، ئۇ جازاچۇ ئىجرا قىلىمىز. جازانىڭ ئۆزى ئىمام ئەزەمنىڭ مەزھىپىدە تۈرمىگە سولايمىز. تۈرمىگە سولاپ، ئۇ يەردە ئەدەپلەيمىز. ئەدەپلەپ، نېمە ئۈچۈن ئوقۇمايدىغانلىقىنى ئۇنىڭ كاللىسىنى ئۆتكۈزىمىز. ئۇنى ئۆتكۈزىمىز. مۇشۇ نامازنى ئوقۇغان قەدەر تۈرمىدە ياتىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى بۇ بابنىڭ ئۆزىدە مانا «وما نسبوا إلى الردة» دېگەن ئاش مانىڭكى ئۆزىنىڭ ئىككى خىل مەنە چىقىشلىق سەۋەبى مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت. ئەمدى ئىسلام دىنىمىزنىڭكى مانا مۇشۇ مۇھىم پەرزلەردىن باشقا قۇرئانى كەرىمدە ئېنىق دېيىلگەن نېمىلەر بار؟ پەرزلەرچۇ بار. پەرزلەرنىڭ ئۆزى ئاياللارنىڭكى مانا ھىجابلىنىش، يەنى ئۆرەت جاي دەپ بەكىتىلگەن جاينىڭ ئۆزىنى، ئۇنى نېمە قىلىش؟ بىر نەرسە بىلەن ئۇ ئايالنىڭ ئۆزىچۇ يېپىش. بۇ نېمە ئۇ؟ پەرز. شۇنىڭدەك مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ھاكىمىيىتىنى قوغداش، زېمىنىنى قوغداش، شۇنىڭدەك ئىسلام ھاكىمىيەتنى رەسمىي ئۇنىچۇ بەرپا قىلىش، ئۇنى داۋاملاشتۇرۇش ھەرىكەت قىلىش، بۇنىڭ ئۈچۈن بۆلۈنمەسلىك، ئىتتىپاق بولۇش، زۇلۇمغا ئورتاق قارشى تۇرۇشتىن ئىبارەت بولغان، مانا بۇ ئىشنىڭ ئۆزى كۈچى يەتكەن قەدەر، مانا ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشنى كۈچى يەتكەن قەدەر قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىز نېمە؟ ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئادەمنىڭ گەدىنىگە بۇ پەرز بولۇپ، بۇ پەرز كىپايە. ئەمدى قالغانلىرى نېمە؟ ئەمر بىل مەرۇپ پەرز كىپايە بولسا، بۇ قالغاننىڭ ئۆزى نېمە؟ پەرز ئەين بولىدۇ. ئىتتىپاق بولۇش، بىرلىك بولۇش، جىھاد قىلىش، مۇشتاق سەۋەب تېپىلغان ۋاقىت ئۆزىدە. يەنە ئۇنىڭدىن باشقا جىق پەرز بولغان ئەمەللەر بار. مەسىلەن، 32، 60 نەچچە دېگەندەك قۇرئانى كەرىمدە ئېنىق قىلىپ بەكىتكەن نېمىلەر بار؟ پەرز بار. بىزنىڭكى ھازىرقى چۈشەنچىمىزدە قانچە ئۇ؟ بەش. مانا ئۇ ئىسلام دىنىمىزنىڭكى، لا ئىلاھە ئىللا دەپ بولغاندىن كېيىن تۆت. مۇشتاقچۇ بولىدۇ. شۇڭا قۇرئاندىكى بار ھۆكۈمنىڭكى ئۆزىنى بىر ئادەم بىلىپ، ئوقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئۇ چاغدا رەسمىي ئۇنى ئېتىراپ قىلماي ئىنكار قىلغان دىندىن چىقىدۇ. مەيلى ھەرقانچە ئۇ ئۇيغۇر بولۇپ كەتسۇن بولسۇن. بۇ نېمە؟ ھەممىسى بىر ئىتتىپاق. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا شەكچۇ يوق. ئەمدى ئۇنى ئۇقماي، ئۇنى يا سەل قاراپ ياكى مۇنداق قىلىپ قالغان بولسا، يەنى مۇشتاق ئوخشايدۇ دەپ ئۇ ئادەم، مۇسۇلمانلىرىمىز، مۇسۇلمان بولغان ئادەم مۇشتاق ئوخشايدۇ دەپ كېتىۋېرىپ، ئۇ چاغدا قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنى مۇرتەت دەيمىزمۇ، دېمەيمىزمۇ؟ بۇ نېمە بار؟ مانا ئىككى خىل كۆز قاراش بار ھازىر دېگەندەك. جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى: پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات قىلىنغان ۋاقىتنىڭ ئۆزىدە، پەيغەمبىرىمىز ۋاپات قىلىنغان ۋە ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى خەلىپە قىلىنغان ۋاقىت ئۆزىدە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولۇشقا ھامان ھاملا، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشچىلىقى بىلەن شۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ئاساسىسى دەرھاللىققا ناھايىتى ۋەزىيەت مۇرەككەپ. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ يەردىكى بار ئادەملەرنىڭكى ئۆزى بىلەن دەرھال ئۇ يەردە مەسلىھەت، ئۇ چاغدا، مەسلىھەت قىلىش ئارقىلىق شورا توپلاپ، شورانىڭكى سەۋەبى بىلەن ئۇ يەردىكى ئادەملەر جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا قىلمىساق بولمايدىكەن دەپ ھەممىسى ئۇ يەردە بەيئەت قىلىپ، شۇنىڭ بىلەن نېمە بولغان؟ ئۇ خەلىپە شۇ بولغان. مۇشۇنداق بار ۋاقىت ئۆزىدە كەپەرە مەن كەپەرە مىنەل ئەرەب. ئەرەبلەرنىڭ ئىچىدىن كاپىر بولغان كىشىلەر كاپىر بولۇپ كەتتى دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا مۇشۇنداق قالايمىقانچىلىق ئىشچۇ چىققان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن، رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكىدەك، ئاشۇ ھايات ۋاقتىدىكىدەك ئاشۇنداق ئىمان، ئېتىقاد، ئەمەللەرنىڭكى ئۆزىدە كېتىپ قالغان كىشىلەرنىڭ ئۆزى، بۇلار نېمە؟ كۆپ سانلىق. بۇلار نېمىتى؟ كۆپ سانلىقتى. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا ئەرەب يېرىم ئارىلىدىكى كىشىلەرنىڭ ئۆزى ئۈچ خىل ياكى تۆت خىل بۆلەككە نېمە قىلىپتۇ؟ ئۇلار بۆلۈنگەن. ئۇنىڭكى بىرىنچىسى، مانا ھازىر بىز دېگەندەك، ئۇنىڭكى ئىككىنچىسى، بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى جەنۇب ۋە شەرق تەرەپتىن بولغان مەلۇم بىر قانچە قەبىلە، ئۇنىڭ سانى ناھايىتى جىق. بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ ۋاپات بولغاندىن كېيىن دەرھاللا بۇ ئىسلام دىنىدىن يېنىپ، دەرھاللا ئۆزىنىڭكى شىرك ئېتىقادىغا يېنىپ كەتكەن. ئۇلار نېمە قىلىپ كەتكەن؟ شىرك ئېتىقادىغا يېنىپ كەتكەن. بىزنىڭكى بۇرۇنقى دىنىي ئېتىقادىمىز بويىچە ئەمەل قىلىمىز دەپ، ئەمدى مۇھەممەد ئۆلدى، تۈگىدى بۇ ئىش دەپ. ئەمدى بۇنداق بىر قالايمىقانچىلىق چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا 10 نەچچە يىل داۋامىنىڭ ئۆزىدە مەدىنەمدە ئىسلامىي دۆلەتتىن بولغان بىر دۆلەتنى رەسمىي قۇردى. قۇرۇپ، پۈتۈن مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكىدەك ھەممىسى دېگۈدەك، يەنى ئومۇمىيسىمۇ ھەممىسى دېگۈدەك بۇ بىر ھاكىمىيەتنىڭكى تەختىگە بۇنى ئۇيۇشتۇردى. ئۇيۇشتۇرۇش ئارقىلىق رەسمىي ئىسلام بىر رەسمىي بىر سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا ئىقتىسادىي ۋە ھەربىي كۈچكە ئايلاندى. ئايلانغاندىن كېيىن، بۇنى ئەمدى قالغانلارنى ئىختىيارىي ھالەتتە بولۇپ، بۇ مەككىنى فەتھى قىلغاندىن كېيىن ئۆز ئىختىيارى بىلەن ئەتراپتىكى قەبىلىلەرنىڭ ئۆزى ھە دەپ مۇسۇلمان ئىسلام دىنىغا كىردى. كىرگەندىن كېيىن ھەممىسى بىر ئىتتىپاق بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن ئۇنىڭدىن بىرىنچى تۈرلۈك، ئىككىنچى تۈرلۈك ئىنسانلارنىڭ ئۆزى مۇھەممەد ئەمدى ئۆلدى، ئۆلگەندىن كېيىن دەپ ئۇنىڭدىن دىندىن يېنىپ كەتكەن ئادەملەر ئۇ بىر تۈركۈم چىقتى. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنىڭكى ئاندىن كېيىن شۇ جەريان ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغان ۋاقتى ئۆزىدىمۇ پەيغەمبەرلەرنى داۋا قىلغان بىر قانچە ئادەم بارتتى. شۇنىڭ ئىچىدە يەمەندە ئەسۋەدۇل ئەنەسى دېگەن ئادەمنىڭكى شۇ كاززاپ، ئۇمۇ بىر پەيغەمبەرمەن دەپ چىقىپ، ئۇنىڭدىكى پەيغەمبەر ۋاپات بولۇشنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى شۇ ئۆلتۈرۈلدى. ئۇنىڭدىن كېيىن مۇسەيلىمە كەززاپ دەيدىغان بىر كاززاپنىڭ ئۆزى يامامە، مۇشۇ ئەرەبنىڭكى ھازىر شەرق جەنۇب تەرىپىدە شۇنى يامامە دەيدۇ. مانا ئاشۇ يەردىن مۇسەيلىمە كەززاپ دېگەن بىر كاززاپ چىققان. بۇ كاززاپنىڭ ئۆزى ئەمدى مۇھەممەد ئۆلدى. مۇھەممەد ئۆلگەندىن كېيىن پەيغەمبەرلىك ماڭا كەلدى. دېگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى بۇلارغا نېمە قىلدى؟ ئىتائەت قىلدى. ئەمدى ئەسۋەدۇل ئەنەسى دېگەن بۇ كاززاپقا ئۇ ئۆلتۈرۈلگەندىن كېيىن، يەنە شۇ مەخپىي ھالەتتە شۇنىڭغا پەيغەمبەر دەپ ئېتىقاد قىلغان بىر نەچچە ئادەم بارتتى. ئۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەمەنگە ۋالىي قىلىپ قالغان پەيرۇز دېگەن قوماندانلىق ئەۋەتكەن ئادەملەر بۇنى تازىلىغان. ئۇنى شۇ يوقاتقان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن مۇسەيلىمە كەززاپ داۋام قىلغان. شۇ ۋاقىت ئۆزىدە دەرھال ئۇنداق بولسا مەن پەيغەمبەر، ئىسلام دىنىنى تونۇمايمىز دېگەن. بۇ بىر گۇرۇپ. يەنە بىر گۇرۇپنىڭكى ئۆزى، بىز مۇسۇلمان، بىز مۇسۇلمان، ناماز ئوقۇيمىز، ئەمما بىز زاكات بەرمەيمىز. چۈنكى زاكات دېگەن مۇھەممەدنىڭكى، پەيغەمبەرنىڭ دېمەكچى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىگە خاس ئىش. چۈنكى ئاللا تائالا قۇرئاندا، خۇز مىن ئەمۋالىھىم سەدەقەتەن تۇتەھھىرۇ بىھىم ۋە تۇزەككى بىھىم ۋە سەللى ئەلەيھىم ئىننە سالاتەكە سەكەنۇن ئەلەيھىم دەپ ئاللا مۇشۇنداق دېگەن. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇلارنىڭكى ماللىرىدىن زاكات ئال دېدى. بۇ يەردىكى بۇيرۇق مۇھەممەد ئەلەيھىسسالامغا. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن ئۇ چاغدا بۇ بۇيرۇق ئەمەلدىن قالدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە قىلمايمىز، ئۇنىڭغا زاكاتچۇ بەرمەيمىز دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ قارشىچۇ تۇردى. قارشى تۇرغاندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن تۆت گۇرۇپچۇ شەكىللەندى. ھە، مۇسۇلمانلار ناھايىتى جىق، قالغانلار دىندىن يېنىپ كەتكەنلەر، مۇشۇنداق پەيغەمبەرنى داۋا قىلغانلار، شۇنىڭدەك، يېرىم مۇسۇلمان بولۇپ، بەزى ئەمەل قىلىمىز، بەزى ئەمەل قىلمايمىز دەپ زاكاتنى بەرمىگەنلەر، مانا مۇشۇنداق بولۇپ، ئاساسەن، بۇلار تۆت گۇرۇپتىن ئىبارەت بولغان، مۇشۇ شەكىلدە نېمە قىلغان، ئۇلار بارلىققا كەلگەن. مانا، بىز شەرىئەتنىڭكى نېمىسى، زاكاتنى قىلمايمىز، قالغىنىچۇ قىلىمىز دەپ ئاشۇنداق دېگەن. يەنە بەزىلەر ئوپئوچۇق ھازىر دېگىنىمىزدەك كۇپۇر ۋە مۇرتەتنى ئوپئوچۇق نېمە قىلغان ئۇلار، مانا، ئېلان قىلغان. شۇ قاتاردا ئېلان قىلغاندىكى باشلىرىنىڭ ئۆزىدە تۇلەيھە، سەجاھ دەيدىغان ئاشۇنداق ئادەمكەن، ناھايىتى بۇلار نېمە ئىكەن، ئۇ ئاز ئىكەن. ئاز مۇشۇنداق ئىكەن. يەنە بىر ئادەم باركەن. ئۇ ئادەملەرنىڭ ئۆزى پەيغەمبەر، يەنى شۇ چاغدا بولغان قالايمىقانغا قاراپ كۈتۈپ تۇرۇۋاتقان ئادەم باركەن. يەنى مۇھەممەد ئۆلدى، ئۆلگەندىن كېيىن ئەمدى بۇ ھاكىمىيەتنى كىم قىلىدۇ؟ ئەگەر ئۇ ھاكىمىيەت داۋاملاشتۇرسا، بىز يەنە مۇسۇلمان بولۇپ داۋاملاشتۇرىمىز. ئەگەر ئۇلارنىڭكى ئۆزى ئۇنى قىلالماي، باشقىلارنىڭ ئۆزى غەلىبە قىلىپ كەتسە، يەنى دىندىن يېنىپ كەتكەن ياكى پەيغەمبەرنى داۋا قىلغان ئاۋۇ دېگەنلىدەك، مانا مۇشۇلار يېنىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى قىلىمىز دەپ كۈتۈپ تۇرغان يەنە بىر تۆتىنچى سىنىپ ئادەملەر باركەن. شۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئىچىدىن مانا كاپىر بولۇپ، مانا مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى مەركىزى بولغان مەدىنەنىڭكى ئۆزى ناھايىتى خەتەر ھالەتكە چۈشىدۇ. خەتەر ھالەتكە چۈشكەندىن كېيىن، شۇڭا، باشتا بىز ئوقۇغان ۋاقتىمىزدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە قىلىشنىڭكى ئۆزىدە ناھايىتى ئالدىراسانلىق بىلەن دېگەندەك بولمىدى دېگەن گەپنىڭ ئۆزىنىڭ دېيىلىشى شۇ. شۇ چاغدا بىز ئۇ چاغدا مەسلىھەت قىلىمىز، پۈتۈن ئادەمنى قىچىپ ئەكەلسە، ئۇ چاغدا ئالىي كۈچ تېپىپ، ئۇ چاغدا رەسمىي ئۇ چاغدا مەدىنەنىڭكى ئۆزى قۇرغان دۆلەت خەتەرگە ئۇچرايدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەرھال مانا ئەبۇ بەكىر، ئۆمەر، تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، ئابدۇراھمان ئەۋف دەۋاتقان ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەشەرەتۇل مۇبەششىرىن دېگەندىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەر، ساھابىنىڭ ئۆزى دەرھال ھەرىكەتكە ئۆتۈپ، دەرھال بۇ ئىشنى قىلىۋاتمىساق بولمايدۇ. باشتىن بىرنى تىكلەش كېرەك دېگەن مۇشۇ پوزىتسىيەنى تۇتۇش ئارقىلىق شۇ يەردە جىددىي ئىش بولۇپ، ئۇ چاغ كەلگەن باشقا قەبىلىدىن كەلمىگەن بولسىمۇ، شۇ يەردىكى بار ئادەملەر دەرھال بۇ ئىشنى قىلىۋاتقان. مانا مۇشۇنداق ئۈچ تۆت پارچە شۇ بولۇپ كەتكەن. بولۇپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇڭا خەلىپە بولدىما؟ خەلىپە بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 2.5 يىل ئەتراپىدا خەلىپە بولۇپ، شۇ 2.5 يىل ئەتراپىدا ئىشنىڭكى ئاساسىسى شۇ قارشى چىققان، شۇ قارشى چىققان ئاش ئەسكى ئىنقىلابچى ئۇنسۇرلارنىڭ ئۆزىنى، ئاش قارشى چىققان كۈچنىڭ ئۆزىنى باستۇرۇش بىلەن ئۆتكەن. باستۇرۇش بىلەن ئۆتۈپ، ئەنە نېمە تەرەپكە ئۇسامەت ئىبن زەيد دېگەنلىدەك ئاشتاق ئادەملەرنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە ئەۋەتىپ، ئۇنىڭدىكى شۇنى تاشقۇرۇش تەشكىللەپ، رەسمىي ئۇلارنى ئۆلتۈرۈپ، ئاندىن مۇسەيلىمە كەززاب ئۇنىڭ ئالدىدا ئۇ ئۆلگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ تۇلەيھە، ساھاھ دېگەن گەپنى ئۇنى ئۆلتۈرۈپ، ئاشتاقچۇ ئۇنى تىنچىتقان. ئەمدى ئەرەبلەرنىڭ ئىچىدىن مۇشۇنداق كاپىر بولغان كاپىر بولۇۋىدى، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا ئەبا بەكىر. ئەمدى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىت ئۆزىدە دەرھال ئۇرۇش، يەنى ئۇرۇشقا، يەنى رەسمىي ئۇرۇشقا تەييارلىق قىلدى. رەسمىي بۇلارنى باستۇرمىساق بولمايدۇ. ئۇلارغا قارشى ھۇجۇم، يەنى ھەرىكەت ئېلىپ بېرىش كېرەك، دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكى، كەيفە تۇقاتىلۇن ناسە؟ ۋەقەد قالە رەسۇلۇللا. مانا قانداق ئۇرۇشىسەن بىر ئىنسانلار بىلەنكى، سەن ئاشۇ ئادەمنى ئۇرۇشىمەن دەيسەن، خەلىپە بولۇش ئېتىبارى بىلەن. سەن بۇنى قانداق ئۇرۇشىسەن؟ ۋاھالۇكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆۋەنكى گەپنى دېگەن تۇرسا. نېمە دېگەن؟ ئۇمىرتۇ ئەن ئۇقاتىلەن ناس. بۇيرۇلدۇم مەن، يەنى ئاللا تائالا مېنى بۇيرۇلدى، ئىنسانلار بىلەن ئۇرۇشقا. ئاللا مېنى قالغان پەيغەمبەرلەرگە ئوخشىمايدىغان بىر تەرىپىم، ئاللا مېنى نېمە قىلدى؟ مۇجاھىد قىلدى. جىھاد قىلدى، جىھاد قىلىدىغان ئادەمچۇ قىلدى. قالغان پەيغەمبەرلەر بولسىمۇ تارىخنىڭ ئۆزىدە ئۇنچىۋالاچۇ ئەمەستى. ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن شۇ قالغان پەيغەمبەرنىڭ بىر پەرقى، مۇھەممەد ئەلەيھىسسالام رەسمىي قولىغا قورال ئېلىپ، قىلىچ ئېلىپ، نەيزە ئېلىپ، دۈشمەنلەر بىلەن قان، مۇشۇنداق شەكىلدە نېمە قىلغان؟ ئۇرۇشقان. شۇڭا ئاندىن كېيىن ئۇ ئىسلام دەۋىتىدىن ئىبارەت بولغان بۇ دەۋەت دۇنياغىچۇ كەلگەن. مانا، ئاللا مۇشۇنداق بۇيرۇغان دەيدۇ. ئىنسانلار ئۇرۇش، قالغان بىر دەۋەتنى مۇنداق ئېلىپ قويۇش ئەمەس، مۇنداق يەتكۈزۈپ قويۇش ئەمەس، سەن بۇنىڭدىكى يەتكۈزۈش بىلەن بىرلىكتە رەسمىي قولۇڭغا قورال ئېلىپ، دۈشمەنلەرگە قارشى، بۇ دەۋەتكە قارشى تۇرغان دۈشمەنلەرگە قارشى ئۇرۇش قىلىسەن، دەپ نېمە قىلىق ئۇنى بۇيرۇقلۇق. يەنى قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردىچۇ بار بۇ ئايەت. مۇشۇنداق بۇيرۇدى، ھەتتاكى ئۇلار لا ئىلاھە ئىللاللا دېگەن قەدەر. مۇشۇ لا ئىلاھە ئىللاللا دېگەن قەدەر ئۇرۇشىمەن بۇ ئادەملەر بىلەن، دېدى. ئەمدى بۇ يەردىكى ئەنناسنىڭكى ئۆزىنى، ئۇ پۈتۈن ئەنناس دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا ئىنسانلار دېگەن جەمئىي بولىدۇ، كۆپلۈك. بۇ يەرنىڭكى ئۆزىدە بۇ ھەدىستە چىقىپ تۇرىدۇكى، پۈتۈن ئىنسانىيەتتە ئۇرۇش دېگەن گەپ بولىدۇ. لېكىن بۇ يەردىكى ئومۇمىي، يەنى باشقا ھەدىسنىڭكى ئاساسەن، بۇ يەردىكى ئەنناسنىڭكى ئۆزىدىكى نېمە؟ پۈتۈن ئىنسانلار ئەمەس. ئۇ خاس، ئۇ قاۋۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ئىنسانلار بىلەن. چۈنكى ئەرەب يېرىم ئارىلى ئىسلام دىنىمىزنىڭكى بۆشۈكى، مەركىزى. ئۇ مەركەز بولغاندىن كېيىن ئۇ يەرنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر كاپىر، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايدىغان ھېچقانداق بىر ئادەم ئۇ يەردە چۈشۈپ قالماسلىقى كېرەك. ساپچۇ تۇرۇشى كېرەك. ساپ تۇرغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى داۋاملىشىشى، تەرەققىياتى، مانا توغرا بىر شەكىلنىڭ ئۆزىدە ئىنسانلارغا يېتىشكە نېمە بولىدۇ؟ ۋەسىلىچۇ بولىدۇ. بولمىسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقىلار كىرىۋالسا ھەر خىل ئۇ بولمايدۇ. بۇ يەردىكى شۇڭا ئايەتتىكى ئەنناستىن مۇراد ئەرەب يېرىم ئارىلىدىكى ئىنسانلار بىلەن دېگەن مۇراد. بۇ يەردە كۆرسىتىدۇ. بۇ يەردە پۈتۈن ئىنسانلار ئۇرۇش، يەر شارىدىكى دېگەن ئەمەس. نېمىشقا؟ ئەگەر يەر شارىدىكى ئىنسانلارنى ھەممىنى بىر نېمىنى مۇسۇلمان قىلىشنىڭكى نېمىسى ئاشتاق بولغان بولسا، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا جەزمەن ئىنسانلارنىڭ ئۆزى ئىككى خىل بولدى. بىرسى مۇسۇلمان، يەنە بىرسى كاپىر دېدى. كاپىر دەپ ئۇنى بىر قانچە نەرسىنى تىلغا ئالدى. بۇ ئېتىباردا قۇرئانى كەرىم شۇ قىيامەت داۋاملىشىدۇ. داۋاملاشقاندىكى شۇ ئېتىباردىن بۇ يەردە يەنە مۇسۇلماندىن باشقا يەنە بىر گۇرۇپپىچۇ بار دېگەن گەپ. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بۇ كۈرەش توختىمايدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ بۇ يەردىكى ھەممىسى ئەمەس، قالغانلىرىنى ئەگەر ماقۇل دەپ كېلىشىم تۈزەپ، ئۇنىڭغا ماقۇل دەپ ئىسلام دۆلىتىنىڭ ئۆزىگە باج بېرىپ قىلسىڭىز، ئۇ چاغدا ئىش تۈگەيدۇ. ئۇ چاغ ئۇرۇشمايمىز. مانا بۇ ئېتىباردا بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى ئەنناستىكىن ئومۇمىي ئەمەس، خاس دەپ نېمە قىلىدۇ، قارىدى. مانا لا ئىلاھە ئىللاللا دېسە، مۇھەممەد رەسۇلۇللا دېسە، دېمىدىغۇ دېسە، بۇ لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپنىڭكى تەھتىدە مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بار. چۈنكى لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئۆرپ-ئادەتتە نېمىگە ئايلىنىپ كەتكەن؟ شاھادەت كەلىمىسى. تەۋھىد كەلىمىسى. شاھادەت كەلىمىسى تەۋھىد كەلىمىسى دەپ ئاتالغاندىكىن، بۇ كەلىمىنىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئىككى پارچىدىن ئىبارەت بولغان بۇ كەلىمىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدۇ. بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەدۇر رەسۇلۇللا دېمىسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى دىنىغىچۇ كىرمەيدۇ. ئىسلام دىنىغىچۇ كىردى دەپ نېمە قىلمايمىز، ئۇنى ھېسابلىمايمىز. مانا بۇ يەردىكى لا ئىلاھە ئىللاللا دەپ گەپ بولسىمۇ، ھەر قانداق ۋاقىتىمىزدا لا ئىلاھە ئىللاللادىن كېيىن مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن گەپ چىقىدۇ. چىققاندىكى بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن بۇ گەپ چىققان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، بۇنى رىۋايەت قىلغان ساھابىنىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللا دېسە، مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپ بار دەپ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بولسا، بۇ گەپ مۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ياكى بولمايدۇ، لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپ كەلىمەتى تەۋھىد، كەلىمە شاھادەت دېگەننى بىلدۈرىدۇ دېگەن ئېتىباردا بۇنىڭكى كەلىمە تەۋھىد، كەلىمەتۇل ئىمان، شاھادەت كەلىمىسى دېگەندىن كېيىن لا ئىلاھە ئىللاللا بىر گەپ، مۇھەممەد رەسۇلۇللا يەنە بىر گەپ، بۇ ئىككىسى ئومۇمىي ئىسىم بولىدۇ. بۇ گەپچۇ كۆزدە تۇتۇلىدۇ. ئاندىن كېيىن لا ئىلاھە ئىللاللا دەپ مۇھەممەد رەسۇلۇللا دېمىسىمۇ بولىدۇ دېگەن گەپچۇ بۇ يەردە چىقمايدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېگەن تۇرسا، قالغان ھازىر ئۇرۇشىمەن دەۋاتقانلار، ئەنە، زاكاتنى بەرگىلى ئۇنىماي، ياكى ئاشتاق نېمە قىلىپ تۇرغان، مەسىلەن، كۈتۈپ تۇرغان، ئاشتاق گۇرۇپپىلار تۇرسا، ئۇلار لا ئىلاھە ئىللاللا دەيدۇ، مۇھەممەد رەسۇلۇللا. سەن بۇ ئادەملەر قانداق ئۇرۇشىسەن؟ ھە، ماقۇل. ئاغۇ مۇرتەت بولۇپ ئىسلام دىنىدىن چىقىپ كەتتى. يەنە بىرسىكى، ئاندىن كېيىن يەنە بىر گۇرۇپپا، ئەنە، بىر قانچە ھېلىقى پەيغەمبەرنى داۋا قىلغان. شۇنىڭ ئىچىدىكى ئەڭ مەشھۇرلىرى، مانا، نېمە، ئەسۋەدىل ئەنەسى، شۇنىڭدەك مۇسەيلىمەت كەززاب دېگەن بۇ كەززابلار بار. ئەمما بۇ پەيغەمبەرنى داۋا قىلغاندىكىن بۇنىڭ بىلەن ئۇرۇشۇش، ئۇ دىندىن يېنىپ كەتكەندىن كېيىن، مۇرتەت بولغاندىن كېيىن ئۇ دۇرۇس. لېكىن ھازىر سەن ئۇرۇشىمەن دەۋاتقانلارنىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەۋاتقان ئادەمنى تۇرسا، سەن بۇنىڭغا قانداق ئۇرۇشىسەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن تۇرسا، ئۇرۇشنىڭكى غايىسى مۇشۇ گەپنىڭ تېزى تۈگەيدۇ دېگەن گەپ بولىدۇ. نېمىشقا قانداق ئۇرۇشىسەن؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە شۇنداق دېگەنكى، بىر ئادەمكى دېگەن بولسا، ئۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا دېگەن بولسا، ساقلاپ قالىدۇ ئۇ ئادەم مەندىن ئۆزىنىڭكى مېلىنى ۋە نەپسىنى نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلاپ قالىدۇ. يەنى ئۆزىنىڭكى مېلىنىكى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى مال-مۈلۈك، بۇ ئادەمنىڭكى ھېچقانداق ماددىي مال-مۈلۈكنى چېقىلمايمىز. ئۇنى نېمە قىلىمىز؟ قوغدايمىز. ئۆزىگە دەيمىز. ئەگەر ئۇ ئادەم ئۇنى ئۇنىماي، ئاشۇنداق كاپىرلىق قىلىپ، ئاشۇنداق باسقۇنچىلىق قىلىپ، دىنىغا كىرگىلى ئۇنىماي، ئۇرۇش قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ئۆلتۈرۈش ھالال بولغاندەك، ئۇنىڭكى مال-مۈلۈك ۋە زېمىنلىرىنىڭ ئۆزىنى مۇسادىرە قىلىپ، ئىسلام دىنىمىزنىڭ خەزىنىسىگە ئېرىشىشى نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى يەنە بىرسى ئۆزىنىڭكى نەپسىنى نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلاپ قالىدۇ. ئۆزىنىڭكى، مانا، ئۆلۈمدىن ئۆزىنى ساقلاپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭكى ئۆلۈمىدىن ساقلاپ قالدى دەپ سەن ئۇرۇش قىلما دېگەندىكىن ئۇنى ئۆلتۈرمە دېگەن گەپ. ئۆلتۈرمە دېگەن جېنى دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ مال-مۈلكىنى، بالا-ۋاقىلىرىنى، ئاياللىرىنى ئۇنى قۇل قىلىپ، ئۇنى ئەسىرگە ئېلىپ، مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇنداق بىر ئىشنى بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا دېسە، ئۇنى قىلمايمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن. لېكىن يەنە ئىللا بىھەققى. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مېلى ۋە جېنىنىڭكى ئۆزىنى شۇ ئىسلامنىڭ ھەققى بىلەن ساقلاپ قالالمايدۇ. قانداق ئىسلامنىڭ ھەققى؟ ئۇ ئادەم مەن مۇسۇلمان دېگەندىكىن، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا شۇ مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۇنىڭكى گەدىنىگە چۈشىدىغان بىر نەچچە نېمىلەر بار، پەرز ئەمەللەر بار. ئەگەر ئۇ ئادەم ئۆزى شۇ پەرز ئەمەلنى قىلمىغان بولسا، نېمە بۇ، زاكات بەرگىلى بولمىغان بولسا، بىلىپ تۇرۇپ ئۇنى ئېلىش. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى مەن مۇسۇلمان دەپ ئاشۇنداق زىنا قىلىپ قويۇپتۇ توي قىلغاندىن كېيىن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئوغرىلىق قىپتۇ، ھاراق ئىچىپتۇ، ئۇ چاغدا بۇ ئىسلامنىڭ ھەققى، ئاللانىڭ ھوقۇقى. ئاللانىڭ ھوقۇقى، مانا بۇنى ئىجرا قىلمىساق بولمايدۇ، بۇنى دەپ ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزىنىڭ جېنىنى، مېلىنى ساقلاپ قالالمايدۇ. لېكىن بىز ئەمدى لا ئىلاھە ئىللاللا دېگەندىن كېيىن مۇشۇ، مۇشۇ ھۆكۈم قىلىمىز، زاھىرى مۇشۇ. لېكىن بۇنىڭكى ئەمدى ئۇ باتىنى قانداق، بىز بۇنى بىلمەيمىز. يەنى قەلبى قانداق، كۆڭلى قانداق، پىكرى قانداق، بۇنى بىلمەيمىز. بۇنىڭكى ھېساباتى كىمگىدۇر؟ ئاللاغىدۇر. بىز زاھىرىغا قاراپ، مۇشۇنداق دېسە، بۇ بىزنىڭ مۇسۇلمان قېرىندىشىمىزكەن، دەپ مۇشۇ بويىچە ھۆكۈم قىلىمىز. ئەمما بۇ ئىچىدە ئۇنى كاپىر بولامدۇ، نىپاق بولامدۇ، بىز ئۇقمايمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ھېساباتى ئۆلگەندىن كېيىن ئاللا تائالا بۇنى ئالىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەن. دېگەندىن كېيىن سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بىلەن ئۇرۇشساڭ قانداق بولىدۇ بۇ، دەيدۇ ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن ئۇرۇشىمەن، شۇنداق بىر كىشى بىلەنكى، ناماز بىلەن زاكاتنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىۋاتقان كىشى بىلەن جەزمەن ئۇرۇشىمەن، دېدى. بۇ يەردە ئۇرۇشىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، زاكات بەرمەيمەن دېگەن گەپلەرنىڭ ئۆزى، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئەمدى ئۇنى سۇس قىلىپ ياكى بىر ئىش قىلىپ، مۇشۇنداق بەرمەيمەن دەپ كەينىگە سۈرۈپ بىر گەپ. ئەمما بۇلار رەسمىي بەرمەيمىز دەپ ئوچۇق ئاشكارا ئۆكتە قوپۇپ، ئىسلام دۆلىتىنىڭ ئۆزىگە رەسمىي قارشى تۇرغان گەپ. قارشى تۇرغاندىن كېيىن بۇلار قوراللىق كۈچ توپلاپ، شۇڭا تۇرغان گەپ. ئۇنداق بولغان بەرمەيمىز، قانداق قىلىسەن دەپ بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى ئاشۇنداق دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن رەسمىي كۈچ توپلىدى. بۇنىڭ بىلەن ئىسلام دۆلىتىنىڭ ئۆزى تەھدىت بولدى. تەھدىت بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى دېدىكى، بۇ ئادەملەرنىڭ ئۆزىنى، دىندىن چىققان چىقمىغان گەپ شۇ مانا. مۇرتەت بولامدۇ؟ ئانى بەرمىگەندىن كېيىن بۇ بەرمىدى دېگەن ئېتىبار بىلەن بۇنىڭكى بىر جازاسى بار. ئۇ جازاسى قانداق قىلىش؟ ئۇنى ئۇرۇش، ئۇنى ئۆلتۈرۈش. چۈنكى زاكات دېگەن مالنىڭ ھەققى. زاكات نېمە؟ مالنىڭ ھەققى. ناماز شۇ نەپسىنىڭ ھەققى. يەنى شۇ ئادەمنىڭكى، ناماز دېگەن شۇ ئادەمنىڭكى ئادەم بولۇپ، مۇئمىن، مۇسۇلمان بولۇش دېگەن ئادەمنىڭكى مۇشۇ جىسمانىي، روھىي تەرەپتىن تەركىب تاپقان شۇ ئادەمنىڭ ئادەم بولۇپ، ساق-سالامەت مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئادەمنىڭ گەدىنىگە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېسە، ئۇنىڭدىن كېيىن بىرىنچى قېتىم ئەمەل قىلىدىغان، ئىجرا قىلىدىغان ئەمەل بۇ. بۇ نېمە؟ نەپسى. ئاۋۇ زاكات مالنىڭكى ھەققى. ئىككىسى ئىككى تەرەپ. ئىككىسى ئىككى تەرەپ بولسىمۇ، ئىككىسى بىر. ئانىڭ، زاكاتنى بەرمىدى، نامازنى ئوقۇدى، ئۇنى ئادا قىلدى. ئەمما مالنىڭ ھەققى بارتى، ئۇنى بەرمىدى. ئۇنى قاتتىق ئايرىۋەتتى. قەسەم ئاللاغىكى، ئەگەر توسقان بولسا ئىدى، توسسا ئۇلار مەندىن بىر ئىناقنى. يەنى نېمىچىلىك؟ يەنى ئوغلاقچىلىق بىر نەرسە. يەنە بىر رىۋايەتتە ھەبلى دەپ باركەن، يەنە بىر رىۋايەتتە باشقا تەلەپپۇز بىلەن ما يەردە ئىناق دەپتۇ. ئىناق دېگەن گەپنىڭ ئۆزى ئۆچكىنىڭكى بالىسى بولغان ئوغلاق. يەنى يەنە بىر رىۋايەتتە ھەبلى دەپ باركەن. يەنى ئانداق بولغاندىكىن، ئاشۇ كىچىككىنە بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئەگەر بېرىشتىن توسقان بولسىكى، ئۇنى قانداق قىلدى ئۇنى؟ ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا پەيغەمبەر ئادا قىلاتتى. مۇشۇ توسسا، جەزمەن مەن ئۇلار بىلەن ئۇلارنى توسقانلىققا ئاساسەن نېمە قىلىمەن؟ ئۇرۇش قىلىمەن. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. مۇشۇ گەپنى دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى ئىككى تەرەپ چوڭ بىر ئىختىلاپ چىقتى-دە، ئەمدى قانداق بۇ تەرەپ قىلىش؟ بۇ يەردە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزەننىڭ مۇنداق قىلىسەن دېمەستىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ مانا ئاساسەن نېمىگە ئاساس قىلدى؟ نەسكە. نەس قىلغاندىن كېيىن ئەبۇ بەكرى نەسكە، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق قىلدى. لېكىن ئىككىسىنىڭكى چۈشەنچىسى شۇ ئايرىمچە بولدى. شۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئەسلى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ دېگەن گېپى نېمە، ناھايىتى ئورۇنلۇق ھەم ئەقىلگە مۇۋاپىق. نېمە ئەقىلگە مۇۋاپىق؟ مانا مۇشۇ گەپنى دېگەندىكى شۇنىڭ بىلەن، ئابۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپىگە ئاساسەن ناماز ئوقۇدى، مانا ئانى قىلدى، ئۆلتۈرسەك بولمايدۇ دېدى. ما ئادەم دېدىكى، ئەگەر شۇنى قىلسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مانا مالدىن ئىبارەت بولغان، مالغا كەلگەن ھەققى بولغان ئاللانىڭ ھەققىنى ئۇ چاغدا بەرمىگەن بولسا، كىشى ئايرىپ مۇشۇنداق مۇئامىلە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بۇنى قارشى تۇردى. قارشى تۇرغاندىن كېيىن ئىسلام ھاكىمىيەتنى رەسمىي تىنجىتىپ، ئۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن قارشى چىققان كىشىلەرگە تىنجىتىپ، مۇشۇنداق قىلىش ئۈچۈن مەن بۇنىڭ بىلەن ئۇرۇشىمەن دېگەن گەپنى قىپتۇ. قىلغاندىن كېيىن، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاندىن كېيىن، قەسەم ئاللاغىكى، ما ھۇۋە. ئەمەس، ئۇ ئەبۇ بەكرى، ئۇ نەرسە پەقەت شۇ نەرسە بوپتۇكى، كۆردۈم مەن شۇنىكى جەزمەن ئاللا تائالا ئەبۇ بەكرىنىڭكى ئۇرۇشقا كۆڭلىنى شەرھلەپتۇ. بۇ ئەبۇ بەكرىنىڭكى كۆڭلىنى شەرھلەپ، ئاش ئادەملەر ئۇرۇش قىپتۇ دېگەن گەپنى مەنمۇ شۇنداق چۈشىنىپ قالدىم. توغرا ئىكەن بۇ. ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا كۆڭلىنى ئاللا تائالا مەن ئۇرۇش قىلىشقا رەسمىي ئىچىدە قانائەت قىلىپ شەرھلەپ، ئاشۇنداق قىلغاندىكىن توغرا پىكىركەن، مېنىڭ توغرىچە ئەمەسكەن، دەپ مۇشۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن تونۇدۇم شۇنىكى جەزمەن، شۇ ئەبۇ بەكرىنىڭ دېگەن گېپىنىڭ ئۆزى توغرا ئىكەن، ھەقكەن، دەپ ئاشۇنداق نېمە قىلدىم، تونۇدۇم، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىسكە قارىتا، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى پەرزنى قوبۇل قىلغىلى ئۇنىمىسا، ھازىر دېگىنىمىزدەك ئايەتتىن قوبۇل قىلماسنىڭ ئۆزىدە ئۇنىڭغا نېمە قىپتۇ، ئۇنىڭغا بىز بەرمەيمىز دەپ رەسمىي ئۇنىڭغا قارشى تۇرۇپ، قوراللىق كۈچ بىلەن قارشى تۇرۇپ، ئاشتاق يا بىرەرسىنىڭ ئۆزىنى، يا روزا تۇتمايمىز، بىز ھازىر بەك نېمە ئىكەن، ياكى ناماز ئوقۇمايمىز، نامازغا ئېغىر كېلىدۇ، قالغىنىنى قىلساقمۇ دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزىگە قارشى چىققان بىر ئۇنسۇرلار بولۇپ، ئەكسىچە ئىنقىلابچىلار بولۇپ، ئۇنى ئىسلامىي دۆلەتنىڭكى ئەسكەرلىرى ئۇ يەرگە قوشۇن ئەۋەتىپ، ئۇنىڭچۇ باستۇرىدۇ. ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇنى باستۇرىدۇ. ئەگەر بۇ چاغدا ئۇ ئادەم قارشى چىقماي، قارشى چىقماي، ئۇ ئادەم سىقىرىپ يا بىر ئىش قىلىپ، مېنى بېرىمەن، ئەنى بېرىمەن دېسە، مەسىلەن، زاكات ياكى ناماز ئوقۇشنى، مانا قالغاننى ئۆلتۈرىمىز دېسىمۇ، لېكىن ئىمام ئەزەمنىڭكىدە ناماز ئوقۇمايمەن دەپ ئاشتاق تۇرۇۋالسىمۇ، يەنى ئوقۇمىدىم دەپ ئاشتاق نېمە قىلسىمۇ، ئۇنى رەسمىي ئۇنى ئەدەپلەپ، ئۇ ناماز ئوقۇغان قەدەر ئۇ تۈرمىدە ياتىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا مۇشۇنداقچۇ قارايمىز. ئەسلى بۇ ئىشنىڭكى ئۆزى كىم قىلىدۇ؟ ئىسلام ھاكىمىيەت. ئىسلام ھاكىمىيەت بولسا مۇشۇنداق ئىجرا قىلىدۇ، مۇشۇنداق بىر تەرەپ قىلىدۇ. مىسال ئۈچۈن بىر تەرەپ قىلىدۇ. ھازىر ئەمدى ئىسلامىي دۆلەت يوق. ئىسلامىي دۆلەت يوق بولغاندىن كېيىن ھەر بىر ئادەمنىڭكى ھازىر مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئىمانى قانچىلىك، مانا ئىمان ئېيتقاندىكى شۇ ئىسلامغا بولغان ئۇ ئادەمنىڭ غۇرۇر ۋە ۋىجدانى قانچىلىك، ھەر بىر ئادەمنىڭ شۇنىڭ ئۈچۈن ھاۋالە قىلىنىدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدا بۇ ناماز بەك مۇھىم. بۇ نامازنىڭكى ئالدىغا ئۆتىدىغان بىر ئىبادەتمۇچۇ يوق. ئۇنىڭدىن باشقا لا ئىلاھە ئىللاللا دېسەممۇ، بۇنىڭدىن كېيىن ئۇ ئۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان بىر ئىبادەتچۇ يوق. چۈنكى ناماز دېگەن گەپنىڭ ئۆزى ھەم بەدەنىي ئىبادەت، روھىي ئىبادەت. بۇنىڭدىكى ئىچىدىكى بولغان ئۆزىنىڭكى قۇلچىلىقنى ئىپادىلەيدىغان ھەر خىل شەكىلدىكى ئاشۇنداق پۈتۈن ھەيئەتلەرنىڭ ھەممىسىچۇ بار. مەسىلەن، تارىختا بۇيان ھەر قانداق بىر پادىشاھلىق ياكى بىر باشلىق كەلگەن بولسا، ئۇنى ھۆرمەت بىلدۈرۈش ئۈچۈن ھەر خىل شەكىلدە قىلىدۇ. بەزەنلىرى ئېڭىشىدۇ، بەزەنلىرى دوڭغۇيدۇ، بەزەنلىرى يەنە مۇنداق بېشىنى ئېگىدۇ. بەزەنلىرى رەسمىي تازىم قىلىپ، ئاشۇ سەجدىگە باش ئۇرىدىغان گەپ. پۇت-قولىنى سىلايدىغان گەپ. ئايادا يەنە بىرسىگە ھۆرمەت تۇرۇپ، مۇشۇنداق جىممىدە قولىنى قوشتۇرۇپ تۇرىدىغان گەپ. ۋە بۇ نامازدىن ئىبارەت بولغان مۇشۇ ناماز ئۆزىدە مەن مۇشۇ قىلىقلارنىڭكى ھەممىسى نېمە قىلغان ئۇ يەردە مۇجەسسەملەشكەن. مەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن، مەن بۇ ئېتىبار بىلەن پۈتۈن مانا ئاللاغا بولغان ھۆرمىتىمنىڭكى ھەر خىل شەكلىنىڭكى ئۆزىنى مەن ئاللاغىچۇ قىلدىم. قىيامدا ئۆرە تۇردۇم مەن قولۇمنى قىشتۇرۇپ، يا ئاللا دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى مانا بىر قەدەر يۇقىرى بولغان بىر ھۆرمەت بىلدۈرۈش بارتتى. ئۇ نېمە قىلىش؟ رۇكۇ قىلىش. ئۇنىڭدىن كېيىن نېمە بارتتى؟ ئەڭ يۇقىرىغا يەتكەن مۇشۇ يەنە بىر ئادەمگە بېشىنى قويۇش. ئەڭ ئۇلۇغ نەرسە بىر ئادەمگە نىسبەتەن باش، پېشانە. ئۇ ئادەم ئۇنى ئىككىنچى بىر ئادەم بېشىنى ئېڭىشىپ ئۇنداق قىلمايدۇ. بېشىنى ئەگەمتىم دەپ ھەممىسىگە دەپ تۇرغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ ئەڭ يۇقىرى بولغان نەرسە مانا سەجدە. مانا سەجدىدىن ئىبارەت بولغان نەرسە بۇنىڭدىمۇچۇ بار. پۈتۈن مۇشۇ نامازنىڭ ئىچىدە ھەم مۇشۇ تارىختىن بۇيان قىلىۋاتقان پۈتۈن ھۆرمەتنىڭكى ھەممىسىچۇ بار. بۇ ئېتىباردا بۇ ئادەمنىڭكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن گەپكە رەسمىي ئاندىكى بۇ ئىپادىسى بىلەن مۇشۇ نامازدا نېمە قىلغان گەپ، ئۇنى بىلدۈرىدىغان گەپ. قالغاننىڭ ئۆزى زاكات دېسەك، مالنىڭ نېمىسى بولىدۇ؟ مالنى بەرسە ئۇنچە نېمە ئەمەس. ئۇندىن كېيىن، مەسىلەن، روزا، ھەج دېگەننىڭ ئۆزىدە، ئەنە، مەن ئاللا بۇيرۇپتىكەن دەپ ھەجنىڭ ئۆزى ئاۋۇ يەرگە بارىدىغان گەپ. ئەمما ماچۇ، ئۇنىڭ بىر قىسمى بېرىپ، ھەم يۈگۈرۈپ ئالدىغا بارىدىغان گەپ. بىر قىسمىنىڭ نېمىسى يوق. ھەم ناماز ئوقۇيدۇ باشقا. يەنى دېمەكچى بولغان نامازنىڭكى ئالدىغا ئۆتىدىغان بىر نېمە يوق. ئۇ چاغدا بىر ئىبادەتچۇ يوق. نامازدىكى زاكات. مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا دېگەندەك. بۇ مالنىڭكى ھەققى. ئۇ چاغدا سىزگە بەرگەن مالنىڭكى ئۆزى ئاللا تائالا مۇتلەق سىزنىڭچۇ ئەمەس. مەلۇم بىر شەرت يەتكەندىكى جەزمەن ئۇنىڭ ئىچىدە قالغان سەككىز ئورۇندىن ئىبارەت بولغان ئادەملەرنىڭ نېمىسى بار، ئۇ يەردە ھەققى بار، ئۇنى بېرىسىز. يەنە ئۇنىڭدىكى قانداق بولىدۇ دېگەن، ئۆلۈپ كەتكەندىن كېيىن قېلىپ قالىدۇ. بۇ دېمەك، بۇ ئادەمگە بەرگەن بۇ مالنىڭ ئۆزى، تاپقان بۇ مالنىڭ ئۆزى مۇتلەق ئۆزىنىڭكى مۈلكى ئەمەسكەن. ئەگەر مۈلكى بولسا قانداق قىلىپ گۆرۈگە بىرگە ئېلىپ كىرىپ كېتىدۇ؟ ئۇنداقمۇ يوق. قولىنى مۇشۇنداق قىلىپ يالىڭاچ، ھەتتاكى ئۆزىنىڭكى ئىچكى، ئاشۇ كالتە ئىشتىنىدىن تارتىپ، ئىچكى ئەزالىرى كىم ھەممىنى سالدۇرۇپ قىلىپ يالىڭاچ قىلىپ ئېلىپ كېتىدىغان گەپ. مۇنداق ئىش. بابۇن. إذا أرز الذمي وغيره بسب النبي صلى الله عليه وسلم ولم يصرح. نحو قوله السلام عليه. عليك. بۇ بىر بابتۇر. قاچانكى دارىتمىسا، كىنايە قىلسا، بىر زىممىي ئادەم ياكى زىممىيدىن باشقا بولغان يەھۇدىي، خىرىستىيان بولغان ئادەم ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تىللاشنى نېمە قىپتۇ؟ تەرىز قىپتۇ. كىنايە قىپتۇ. كىنايە قىلىپ نېمە قىپتۇ؟ تىللاپتۇ. ۋە لېكىن ئاشكارا قىلماپتۇ بۇ ئادەم. ئوچۇق ئاشكارا دېگەن، مۇھەممەدكە ئانداق مۇنداق دېمەپتۇ. لېكىن ئۇنى ئاشۇ كىنايە شەكىلدە، مەخپىي شەكىلدە ئۇ ئىشلەتكەن لەپزىنىڭ ئۆزى ھەم ئاشكارا، ھەم مەخپىي مەنىسى بار. ھەر ئىككىلىسىگە ئېھتىمالى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم، يەھۇدىي بىلەن مۇشۇ خىرىستىيان زىممىي بولغان ئادەم ئۆزى مۇشۇنداق تىللاپ قالسا، ئۇ چاغدا بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ شۇنىڭدەك، مانا ئۇ ئادەم قانداق قىپتۇ تەرىز قىلىپ؟ مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى دېگىنى ئوخشاش، ئەسسالام ئەلەيكە دەپتۇ. ئەسسالام ئەلەيكە دەپتۇ. مانا ئەسسالام ئەلەيكە دېگەن گەپ، ئەسلى ئۆلۈم ساڭا بولسۇن، ھەي ئادەم دېگەن گەپ. شۇنداق دېيىش ئارقىلىق ئەمدى بۇ ئادەمنى يەھۇدىي دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. يەھۇدىي دېگەندىكى يەھۇدىي نېمە دەيدۇ؟ ئەمدى سالام بېرىش كېرەك. لېكىن ئۇلار ئەسسالامنىڭ ئۆزى ئۆلۈم بولسۇن، لېكىن ئۇنى باشقا بىر مەنە، نېمە قىلىپ، ئەسسالامۇ ئەلەيكە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى مۇسۇلماننىڭ سالامى. ئەسسالامۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ دېگىلى بولماي. ئەسسالامۇ دېگەن لامنى تاشلاپ، ئەسسام دەپ، مۇشۇنداق تۇرۇۋالغان گەپ. چىڭ تۇتسا ئاندىن كېيىن سالام دېگەندۇققۇ دەپ تۇرۇۋالىدۇ. مۇشۇنداق بىر نېمىسى بار، ئېھتىمال بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق دېيىش ئارقىلىق چىڭ تۇتسا مانداق دەپ تۇرۇۋالىدۇ، بولمىسا، ئىچىدىكى دۈشمەن، ئىچىدىكى ئاشۇ نېمە، كېسەلنىڭ ئۆزىدە ئاشۇنداق دېيىش ئارقىلىق كۆڭلى راھەت تاپىپ تۇرۇۋالىدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئۇنسۇر كىشىلەرچۇ بار. مانا مۇشۇنداق دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ ئۇنى قانداق قىلىمىز؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا دېيىشىچە، بۇنىڭدا بىر قانچە نېمە بار، كۆز قاراش بار. ئەمدى بىر مۆمىن، بىر مۇسۇلمان بولغان ئەر ئايالنىڭكى ئۆزى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەن پەيغەمبەرلىككە ئىمان ئېيتتىم، ئىشەندىم دېگەن ئادەمنىڭ ئۆزى رەسمىي ئۇ ئادەم رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام تىللاپ قالغان بولسا، يا ھاقارەتلىگەن بولسا، يا كەمسىتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ئۆلتۈرىمىز. ئىككى تەرەپ نېمە قىلمايمىز، ئۇنىڭغا قارىمايمىز. چۈنكى بىر ئىنساننىڭكى ئۆزى ئاللانى تىللىسىمۇ ئاللا ئۆتىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تىللىغان كىشىنىڭ ئۆزىدىن ئاللا تائالا ئۆتمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالانىڭكى، مانا، كۆرمەي، نېمە قىلغاندىن كېيىن بەزى نەرسە ئۇقۇپ بولالماي ئاشتاق قىسمى. لېكىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەر ئۆزىگە ئوخشايدىغان ئىنسان بولۇپ، ئۆزىنىڭكى ئىچىدە ياشاۋاتقان، ئۆزىگە ئوخشايدىغان بىر ئەر كىشى. ئۇنىڭكى ئىككى قولى بار، ھەممىسى قانداق بولسا بىر ئادەم. مانا مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى، مانا مۇشۇ دەۋەتنى مانا بەرپا قىلىمەن دەپ ئوخشىمىغان مۇشۇنداق جاپانى تارتىپ، مۇشۇنداق ھاقارەت، كەمسىتىشنى تارتىپ، ھەممىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قارىپ قويۇپ، مۇشۇ ئۈممىتىم پايدا ئالسۇن، ئۈممىتىمنىڭ خارى مۇشۇنداق زىيان تارتىپ كەتمىسۇن، ئېزىپ كەتمىسۇن دەپ مۇشۇنداق كۈرەش قىلىپ تۇرغاننى ئۆزى ئۆز كۆزى تۇرۇۋاتقاندىن كېيىن، ئەسلى بۇنىڭغا ئاساسەن شۇ كىشىنىڭكى ئۆزىگە نېمە دېسە ماقۇل دەپ بۇنى شۈكرانىسىغا، رەھمەت ئېيتىشىغا ۋە ئۇ ئادەمنىڭكى خوش بولۇشىغا ئاساسەن بۇنى جەزمەن ھۆرمەتلەش كېرەك. بۇ ئەقلىي تەرەپتىنمۇ. توغرا، بۇ نېمە ئۇ توغرا. ئەمدى بۇ ئادەم بۇنى ئۇنىمىغاندىن كېيىن، بۇ ھەددىدىن زىيادە نېمە بولغان بولىدۇ؟ تۇزكورلۇق قىلغان بولىدۇ. ھەددىدىن زىيادە ئەقىلسىز بولغان بولىدۇ. شۇڭا، مەسىلەن، بىر ئادەم ئۆزىنىڭكى قول ئاستىدىكى يا بالىلار قوللىرىغا ئاشتاق نېمە قىلغان، ھەممە نەرسە قىلىپ بېرىپ، ئاخىرىدا ئۇنىماي قارشى چىققان بولسا، ئىككىنچى بەرمەيمەن دەپ، ئا نەرسىگە ئاشتاقچە قىلىدىغان گەپ. ئەمدى باشقا بىر كۆزى كۆرمىگەن ئادەم ئۇنىڭ گېپىنى ئۇنىماي تىللاپ قويسىغۇ، كۆرمەپتۇ، نېمە قىلغاندۇ دەيدىغان گەپ. ئەمما ما ئادەمچۇ ئۇنداق ئەمەس. شۇ ئېتىبار بىلەن بىر مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا بىر ئىختىلاپ يوق. ئۇ دىندىن چىقىدۇ، ئۆلتۈرۈش كېرەك. بۇنىڭ جازاسى ھايات ياشاشقا بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ ھۆكۈمچۇ قىلىدۇ. ئەمدى مۇسۇلماندىن باشقا ئىسلامىي دۆلەتنىڭكى كاپىر پۇقراسى ياكى يەھۇدىي يا خىرىستىيان، مانا مۇشۇنداق دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ قانداق قىلىمىز؟ بۇنى قانداق قىلىمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گەپ قىلغان بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئۆلتۈرمىگەن. چۈنكى مانا تۆۋەندە دەيدۇ، نېمىشقا ئۆلتۈرمەسلىك ئۆزىنى؟ نېمىشقا ئۆلتۈرمەيتتى؟ مانا مۇشۇنداق ئۆلتۈرۈپ نېمە قىلىپ قالساق، ئۇ چاغدا مۇھەممەد مانا ئادىمىنى ئۆلتۈرىدىكەن، كۆردۈڭلىمۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەرگە شۇنداق قاتتىق گەپنى قىلسىمۇ، ئۇنى كۆتۈرۈپ سەبرى قىلىپ، شۇڭا قانداق قىلغان؟ شۇلارنى ئۆلتۈرمەسلىك ۋە ئۇلار بىلەن ياخشى مۇئامىلە قىلىشنى پوزىتسىيە تۇتقان. ئەمدى ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى رەسمىي ئۇ چاغدا غەلىبە قىلىپ، رەسمىي ھاكىمىيەت ئورنىغا چىقىپ، رەسمىي كۈچلەنگەندىن كېيىن بۇ ئىشنى شۇ قىلمايمىز. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ دەۋر قىلسىمۇ، لېكىن يەھۇدىي يا خىرىستىيان ياكى باشقا دىندىكىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنى ھاقارەت قىلىپ كەمسىتكەن، ئۇ چاغدا ئۆزى رەسمىي ئۇنى ئۇرۇش ئاچىمىز، ئۇنى ئۆلتۈرىمىز دەيدۇ. نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ ئۆلتۈرىمىز دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى شۇنىڭدا ئىمام ئەزەمنىكەن بۇنى مەزھەپ ئېتىبارى بىلەنمۇ يەنە باشقا كۆز قارىشى باركەن. ئەمدى بىر ئادەم قوپۇپ، مۇشۇنداق، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوچۇق ئاشكارا ئەمەس، تەرىز بىلەن گەپ قىلغان بولسا، كىنايە بىلەن، ئۇنى قانداق قىلىمىز؟ بەزىلەر ئاشۇنداق قىلسا، ئۇنى جازالايمىز. يەنە بەزىلەر ياق، ئۇنى ئۇنداق قىلمايمىز، رەسمىي ئېنىقچۇ بولۇش كېرەك دېگەندەك مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مۇشۇنداق كۆز قارايدۇ. ھىشام ئىبنى زەيد ئىبنى ئەنەس ئىبنى مالىكتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھىشام. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دەيدۇ ئەنەس، ئۆتكەن ئىدى دەيدۇ. ئۆتۈپ قالغان ئىدى، بىر يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدىن بىر كۈنى شۇنداق يېنىدا ئۆتۈپ قېپتۇ. ئۆتۈپ قالغاندىن كېيىن ئۇ يەھۇدىي دەپتىكى، ئەسسالامۇ ئەلەيكە دەپتۇ. ئەسسالامۇ ئەلەيكە دېگەن گەپ شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب تىلىدا ئۆلۈم دېگەن گەپ. ئۆلۈم دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەئەلەيكە دەپتۇ. ساڭا بولسۇن دېدى. ئەمدى ساڭا بولسۇن، ساڭا ئۆلۈم بولسۇن دېگەندە ھېلىقى ئۆل دېگەن گەپ بولىدۇ. ئۆل دېگەن گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە دەۋاتىسەن دەپ ئاپىرىپ ئۇنى تۇتۇپ نېمە قىلماي. ئۇنى نېمە دېدى؟ سەن ئۆل، سەن ئۆل، مەن ئەمەس، سەن ئۆل دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مۇشۇنداق مۇئامىلە قىلغان يەھۇدىيلارغا. يەھۇدىيلارغا مۇشۇنداقچۇ مۇئامىلە قىلغان. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا بىرىنچى بولۇپ كېلىشكەن ئادەملەرنىڭ ئۆزى مەككە جەمئىيىتىنىڭ ئۆزىدە يەھۇدىي جىقتى. يەھۇدىي خەلق بىر قانچە چوڭ قەبىلە بارتى. شۇ بىلەن ئالدى بىلەن كېلىشىم تۈزگەن. كېلىشىم تۈزەشنىڭ ئۆزىدە مانا ئاشۇ بىر-بىرسى ئۇرمايدىغان، ئۇرۇشمايدىغان، بىر-بىرسىگە دۈشمەننى باستۇرۇپ كەلسە ياردەم قىلمايدىغان بۇ كېلىشىمنىڭ ئىچىدە ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلكىم مۇشۇنداق ئۇنى قىلمىغان بولۇشى مۇمكىن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۆزى ئىسلام دىنى ئاجىز، ئىسلام ھاكىمىيەت. بۇ ئېتىبار بىلەن كېيىن سەبرى مۇشۇنداق تۇرغان بولۇشى چوڭ مۇمكىن دەيمىز. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أتدرون ما يقولون؟» مانا ئۇ يەھۇدىينىڭكى نېمە دېگەنلىكىنى بىلەمسىلەر؟ دەپتۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، «السلام، السلام عليك» دېدى. دەپ مۇشتاق دېدى دەپتۇ. قارىغان چاغدا ئەسسالام دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسسالام دېگەن گەپنىڭ ئورنىغا، قالغان ساھابىنىڭ ئۆزى يەنە مۇنداق دەپ قويۇپ، ھېلىقى ھىيلە ئىشلىتىپ، شۇنىڭ بىلەن لامنى دېگىلى بولماي، لامنى تاشلاپ، سام دېگەندىن كېيىن، دىققەت قىلماي سالام قىپتۇ دەيدىغان گەپ. شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ قالدى. ئۇقۇپ قالغاندىن كېيىن مۇشتاق دېدى ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن ئۇلار ئەسسالامنىڭ ئۆزىنى، مەن ئۆلۈم دېگەن گەپ بولغاندىن كېيىن، شۇڭا ئۇلار دېدى، «يا رەسۇلاللا، ألا نقتله؟» ئۇنى ئۆلتۈرمەيمىزمۇ؟ سىز مۇشۇنداق دۇئا ئىبادەت قىلىپ مۇشۇنداق قىلىۋاتسا، دېگەندىن كېيىن، نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يەنى سۆز ئەركىنلىك. مانا ئىسلام دىنىمىز مۇنداق. ئەمدى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۆلتۈرسەڭ بولمايدۇ. ئۆلتۈرسەڭ بولمايدۇ دەپ، يەنى ھازىر ئۆلتۈرسەڭ بولمايدۇ. چۈنكى بىز ئىسلام ھاكىمىيەت تېخى ئەمدى قۇرۇپ، تېخى ئەمدى كېتىپ قالغان ئادەم. ئۇ چاغدا ئۆلتۈرۈپ قويساق، ئاندىن كېيىن يەھۇدىيلار ئۇ چاغدا كۈچلۈك، ئۇ چاغدا نېمە ئۇ؟ ئۇنىڭكى ئىقتىساد ھەممە تەرەپتىن بار، ئۇنداق بىز ئاجىز، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۇرۇشۇپ ئىسلام ھاكىمىيىتى مەغلۇپ بولۇشى مۇمكىن دەپ، بەلكىم مۇشۇ دېگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، قاچانكى سىلىگە ئەھلى كىتاب ئاشتاق سالام بەرسە، ئەھلى كىتاب سىلىگە سالام بېرىشنىڭ ئۆزىدە ھەرگىز ما ئادەمگە مەن سالام بېرىپ، مەن ئوبدان، نېمە، مەقسەتتە مانداق بولسۇن دەپ قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى بولۇپمۇ ئەھلى كىتابنىڭ ئىچىدىكى يەھۇدىيلار دېگەن، مانا قالغان ئىنسانلارغا قارىغان ۋاقتىمىزدا ئەڭ نېمە مۇشرىكتىن كېيىنلا ئەڭ مۇسۇلمانلارغا ئۆچ بىر نېمە ئۇ مىللەت. ئۆچ بىر خەلق. ولتجدن أشد عداوة للذين آمنوا الذين قالوا، دەپ ئاشۇ نېمە بار؟ ئايەت بار. يەنى الذين أشركوا. يەنى مۇسۇلمانلارغا ئەڭ ئۆچ كىشىلەرنىڭ ئۆزىنى كىمنى تاپىسەن ئادەملەرنىڭ ئىچىدىن؟ مۇشرىكنى تاپىسەن. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ الذين قالوا نېمە، يەھۇدىي. ئۇنىڭدىن كېيىن ئايەت مەزمۇندا نېمە، يەھۇدىي. مانا بۇ ئىككىسى ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا بەك ئۆچ دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. شۇڭا ھازىر مانا ئەڭ زۇلۇم كۆرۈۋاتقان، ئەڭ زۇلۇمغا ئۇچراۋاتقان ئاشۇ مۇسۇلمانلارنىڭكى بار يېرىگە قاراپ باقساق، بىرسى يەھۇدىي، يەنە بىرسى نېمە؟ بۇتپەرەس. مۇشۇ تەرەپتە كۆرۈۋاتىدۇ زۇلۇمنى. ناھايىتى ئېغىر. شۇنىڭ بىلەن ۋەئەلەيكۇم سالام دەپ، ۋەئەلەيكۇم دەپ قويۇڭلار، ئۇرۇشۇپ ئۇنىڭ بىلەن ئۇنداقچۇ قىلما. مەلۇم مۇددەت تۇرۇپ تۇرۇڭلار دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنداق قىلىڭلار دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ زىممىي ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىنىڭ دېمەكچى بولغىنى، سەن ئۇ ئادەمنى ئۆلتۈرسەڭ بولمايدۇ، ئۇرۇش قىلساقچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ ئەمدى. شۇڭا بەزى ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ئۇنداق بولغان بولسىمۇ، لېكىن بۇنىڭكى ھۆكمى ئۇ ئىسلام دىنى ئاجىز ۋاقتىمىزدا بولغاندىكىن ئۇنىڭدىكى ئۇنداق قاراپ تۇرساق بولمايدۇ. ئىسلام دىنى ھازىر كۈچلىنىپ كەتتى، رەسمىي كۈچلۈك، رەسمىي ھاكىمىيىتى بار، قوغدايدۇ. ئۇ چاغىمىزدا ئۇنداق قىلمايمىز ھازىر دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. رۇخسەت سورىدى يەھۇدىيدا بولغان بىر گۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رۇخسەت سورىدى. ۋوي، سېنىڭ قېشىڭغا كىرسەك بولامۇ دەپ. دېگەندىكى دېدىلەر، ئۇلار ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەرگەندىكىن، شۇنىڭ دېدىلەر، ئۇلار كىرگەن ۋاقتىدا، ئەسسالامۇ ئەلەيكە دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ ئائىشە. بەل ئەلەيكۇمۇسسالام ۋە لەنە دەپتۇ. ئەمدى ھازىر مايانىڭ كۆزىدە دەيدۇ ھازىر دەۋرىمىزدە بىر باشلىق ئىدارىگە يا بىر يەر باشلىق بولغان ئادەمنىڭ ئۆزىنى، ئاش يېنىدا تۇرغان ئادەم بار يەرنىڭ ئۆزىدە بىر ئادەم ئاشتاق دەپ قالسا، ھېچقانداق ئادەم تۇرالمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ھەممىنى بىلىپ، ھېكمەت بىلەن ئىش قىلغان بولغاندىكىن، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقچۇ ئىشنى شۇ قىلغان. ئاشتاق ئازارنى كۆتۈرۈپتىكەن. شۇنىڭ بىلەن دېدىم مەن، بەل ئەلەيكۇمۇسسالام ۋە لەنەتۇ. بەلكى سىلىگە ئۆلۈم ۋە لەنەت سىلىگە بولسۇن، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ ئەمدى. يا ئائىشە، جەزمەن ئاللا تائالا رەپىقتۇر. نېمىدۇر ئۇ؟ ناھايىتى سىلىق، سىپايىدۇر. يەنى يۇمشاق. يەنى ئىنچىكە دېگەن گەپ، رىققە دېگەن گەپ ئىنچىكە. يەنى ئۇنداق قوپال، ئۇنداق ئەمەس. ناھايىتى سىلىق، يۇمشاق، ئاشۇنداق نېمىچۇ دۇر. ئەمدى بۇ يەردە رەپىق دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ ھازىر ئۇيغۇر تىلىدا ئاشۇنداق تەرجىمە قىلساق، مەسىلەن، يۇمشاق، مەسىلەن، مۇلايىم دەپ قىلساق، ما بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى يۇمشاق، مۇلايىم دېگەن گەپ كېرەك كەلمەيدىغان. ئۇ تېگىدىن، تەبىئىتىدىن ئاشتاق بار بىر ئىنسان دېگەن گەپ قىلدى. لېكىن ئاللا تائالاغا بىز ئۇيغۇر، ئەرەب تىلىدا رەپىقنى تەرجىمە قىلىشتا رەسمىي ئۇ بىلىپ تۇرۇپ، رەسمىي ئۇ ئادەمنى ئۆزى نېمە قىلغانلىق، ئۇ چاغدا مۇلايىم قىلىپ، رەسمىي ئۆچۈرۈپ، نېمە دېسە، ۋارۋۇر ئۇنداق قىلماقلىق دېگەن نېمىدە مەنىدە. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا نېمىدۇر؟ مۇشۇنداق بىر زاتتۇر. مۇشۇنداق بىر زات تۇرۇپ، ئاللا تائالا مانا پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسىدە رىپق بولۇشنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. قوپاللىق، ئۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداقچۇ ئەمەس. ھەر قانداق بىر سىلىق، سىپايى، مۇلايىم سۆزدىمۇ، ھەرىكەتتىمۇ، قىلىقنىڭ ئۆزىدە مۇئمىنلار بىر-بىرسى بىلەن ئوتتۇرىسىدا مۇشتاق بولۇشنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئاللا تائالا بۇنى ياخشى كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن گەپنىڭكى ئۇ چاغىڭىزدا ئەڭ ئەسكىسىنى قىلماي، سىلىق، سىلىق قىلىپ، ساڭا بولسۇن دەپ قويسىڭىز، ئۇ چاغىڭىزدا ئۇمۇ بىلىدۇ. ئۇ بىلگەندىكىن ئۇمۇچۇ ھە دەپ ئوقۇيدىغان گەپ. ئۇنى ئاپىرىپ ۋەللەنە دەپ ئۇنداق دېسىڭىز قوپاللىق بولۇپ قالىدۇ دەپتۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەسھابلىرىنى، ئائىلىسىنى ئۆزىنى مۇشۇنداق تەربىيەلەپ، ئىسلام دىنىنى مۇشۇنداق تەربىيەلەپ، تارىختىن بۇيان مىسلى كۆرۈلمىگەن بىر ئىنسانلارنىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە ۋۇجۇد چىقىشىنىڭ سەۋەبى شۇ. شۇنداق ۋۇجۇد چىققان. ئەمدى ئۇ دەۋردىكى ئىنسانلار تارىختىن بۇيان بولمىغان، يەنى ئەل جىلۇل پەرىد دەپ ئاتالغان نېمىلەر ئۇ؟ كىشىلەر، ساھابىلەر. ئۇنداق كىشى ئىدى. دېدى ئابدۇللا ئىبن دىنار، ئاڭلىدىم مەن ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن يەھۇدىيلار قاچانكى سىلىنىڭ بىرىڭ سالام قىلىپ قالسا، گەپ شۇ بولماستۇر دەيدۇ، ئۇلار سامۇن ئەلەيكە دەيدۇ. بۇنى پەيغەمبەر ئۇقۇپ قالغان گەپ. گەپنىڭ نېمىسىدىن؟ ئۇ چاغدا دېگىنسەن، نېمە دېگىن؟ ئەلەيكە دەپ قويۇڭلار. ئەلەيكە دېگىن. ئاپىرىپ نېمە دەۋاتىسەن دەپ ئۇرۇشۇپ قىلماي، شۇ ۋاقىتتا سىلىمۇ ئۇنىڭ گېپى بىلەن، ئاشۇنداق دېگەندە گەپ بىلەن قارشى تۇرۇپ، ناھايىتى سىلىق مۇئامىلە قىلىپ، ئاشۇنداق قىلىپ قويۇڭلار ۋاقتىنچە، يەنى. باشقا ئۆلىمالارمۇ دېگەن ئىچىدە. چۈنكى ئىسلام دىنىمىز ئۇ چاغدا نېمىتى؟ ئاجىز يەنى. دېدى ئابدۇللا ئىبنى دەپ مۇشۇنداق نېمە قىلدىم؟ دېدى. دېگەن، ئەلەيكە دەپ قويساڭ نېمە قىلىدۇ؟ ئۇ مېنى بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. بابۇن. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە ئىسلام ھاكىمىيىتى بولمىغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھەر خىل شەكىلدە ھەجۋىي، مانا ھەر خىل مۇشۇنداق نەرسىنى سىزىش ئارقىلىق ۋە كىنو، ئۇنىڭدىن باشقا بىر نەرسە يېزىش ئارقىلىق ھاقارەت قىلىۋاتىدۇ. بۇ ئىسلام دىنى بولمىغاندىكىن، ئىسلام دىنىنىڭكى ئۆزى ھاكىمىيەت تۆپىسىدىكى بىر ھاكىمىيەت بولمىغاندىكىن، مانا مۇشۇ تەرىپىدىن مۇسۇلمانلارنى بوزەك قىلىپ، مانا بۇ ئىسلام، مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى بولغان ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاشتاقچە قىلىۋاتىدۇ. بۇنى رەسمىي ئىگە چىققان ئادەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچى بولغان بولسا، مەسىلەن، ھازىرقى ئىككى چوڭ كۈچتەك، ئۇ چاغدا ئۇنى تۇتۇپ ئاپىرىپ، مەسىلەن، ئامېرىكا يا دېگەندەك، ئاشۇنىڭكى ئۆزىنىڭ ھاكىمىيىتىگە قارشى نەدە بولامدۇ دۇنيانىڭ، قەيەردە بولسا تەھدىت دەپ قارىغان بولسا، شۇ يەرگە ھاكىمىيەتنىڭ گېپى يوق، شۇ يەرگە ئاپىرىپ تۇتۇپ ئېلىپ كېتىدۇ. ئۆلتۈرىدۇ ياكى. ئىسلام دىنى ئەگەر ئاشتاق كۈچلۈك بولغان بولسا، ئەسلى بۇرۇن شۇنداقتى، ئاشتاقچە قىلىتتى. بابۇن. بۇ بىر بابتۇر. دېدى ئابدۇللا ئىبنى ئۆمەر، يەنى ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بۇ يەردە بىر بابتۇر دېگىنى، يۇقىرىقى نېمىنىڭكى بىر بابنىڭ نېمىسى بولغان بولىدۇ، ماۋۇ بىر تەپسىلى بولغان بولىدۇ. بۇ يەردە تەرجىمە بولمىغاندىكىن، تېمىسى بولمىغاندىكىن، ئۇنىڭكى تېمىسى نېمە، پەسلىگە ئوخشايدىغان، يەنى شۇ بابقا سەل ئوخشاپ كېتىدىغان، شۇنىڭ بىر قىسمى بولغان نېمە ئۇ؟ مەنى چىقىدۇ ما ھەدىستە، شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دېگەن گەپ بولىدۇ. دېدى شەقىق، دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، گوياكى مەن قاراۋاتىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھېكايە قىلىۋاتىدۇ. پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەرنىچۇ مەن ھېكايە قىلىۋاتقان، گوياكى مەن ھازىر قاراۋاتىمەن دەيدۇ. يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەككىدە نېمە، كۇفىدا تۇرغان ۋاقتىدا ۋالىي بولۇپ تۇردى. تۇرغان ۋاقتىدا بەلكىم شۇ دېگەن گەپ. مەن ھازىر مۇشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەندىن بۇرۇن، 30-40 يىل بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپ دېگەندىن ھازىر دەۋاتىدۇ دەپ ھازىر كۆڭلۈمدە مۇشۇنداق تەسەۋۋۇر بار ھازىر. دەپ مۇشۇنداق دەپتۇ. بۇ گەپ دېيىش نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى بۇ گەپنى دېيىشنىڭكى ئۆزىنى مەن ھېچقانداق ۋاقىت ئۇنتۇلۇپ قالمىدىم. ھازىر قاراپ تۇرغاندەك مۇشۇ گەپ ھازىر ئېسىمدە، ئۇنتۇلۇپ قالمىدىم دېگەن گەپ بۇ. شۇڭا بۇ گەپنى قوشۇپ قويدۇم. ئاشۇ پەيغەمبەرنىڭ گېپىنى قىلىپ، ئاشۇ دېگەن ھازىر، ئاشۇ دېگەندەك ھازىر ئېسىمدە بار، مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ دېدى. قانداق قىپتىكەن دېسە، ئۇرۇپتىكەن، شۇ پەيغەمبەرنى، ئۇ پەيغەمبەرنىڭ قومى ئۇرۇپتىكەن، ئۇرۇپ، مانا ئۇ قومنىڭ ئۆزى ئۇنىچۇ نېمە قىلىپ، قان قىلىۋېتىپتىكەن. مۇشۇنداق بىر ئىش بولغان تارىختا بۇيان، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بىر پەيغەمبەرنىڭ ھېكايىسىنى قىلغان. مانا بۇ كىم ئۇ دېسە، نۇھ ئەلەيھىسسالام. مانا نۇھ ئەلەيھىسسالام بولۇپ، مانا 950 يىل ئۆزىنىڭ قەۋمىگە ئاشۇنداق دەۋەت قىلىپ، ئاراندا ئۇلاردىن مۇسۇلمان بولغان كىشى قانچە ئىكەن، ھەتتاكى ئۆزىنىڭ پۇشتىدىن چۈشكەن بالىسىمۇ مۇئمىنچۇ بولمىغان. ئىسلامچۇ، مۇسۇلمانچۇ بولمىغان. ئۇلارنىڭكى بىر رىۋايەتتە 80 نەچچە، يەنە بىر رىۋايەتتە 300 نەچچە ئادەم ئاران مۇسۇلمان بوپتىكەن. چۈنكى نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كېمىگە چىققان ئادەمنىڭ سانى شۇ. ئۇنىڭ باشقىسى ھەممىسى نېمە؟ كاپىر. مۇشۇنداق قىپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ھەر خىل شەكىلدە خارلاپ، ھەتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھېكايە قىلغان مۇشۇ نېمىگە ئاساسەن، ئۇلارنى، ئۇ زاتنى ئۆزىنى ئۇرۇپ، يۈز-كۆزىنى قان قىلىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتقان. ئاشۇنداق نېمە قىلىۋاتقان؟ قىلىۋاتقان. شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى مانا سىلايدۇ، قاننى يۈزىدىن نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. قاننى شۇنداق سىلاپ، ئاشۇ قان قىلىپ، يۈز-كۆزىنى ئۇرۇپ، ئاشۇنداق قىلىۋاتسىمۇ، قاننى سىلاپ، دەيدىكى ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ ئۇ پەيغەمبەر، رەببىغفىرلى لىقەۋمى دەيدىغان گەپ. ھەي رەببىم، مېنىڭكى قەۋمىم ئۈچۈن مېنىڭكى قەۋمىمنى ئەپۇ قىلسىلا، گۇناھسىنى مەغپىرەت قىلسىلا. فەئىننەھۇم لا يەئلەمۇن. چۈنكى ئۇلار بىلمەيدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۇ پەيغەمبەرنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ قىلغان دېگەنتى. دەيدۇ. ئەمدى بۇ بابنى بۇ يەرگە كىرگۈزۈپ قويۇشى، يەنى پەيغەمبەرنىڭكى ئۆزىنى تىللاشتىنمۇ، ھېلىقى ئۇرۇپ، ئاشۇ قان قىلىش دېگەن نېمە ئۇ؟ ئەڭ يۇقىرى جىنايەت. شۇنداق بولغان قاتدا ئۇنىڭغا ھېچقانداق ئىش قىلماي، دۇئا قىلىپ، ئىشتاق قىلغاندىكى تىللىسىمۇ، ئاشۇنداق قىلىپ قالسىمۇ، يەنە ئامال بار، مۇشۇنداق ناھايىتى چىرايلىق مۇشۇنداق ئۆتۈش كېرەك دېگەن مۇشۇ گەپنى ئاساس شۇ قىلىدۇ. لېكىن بۇ گەپنىڭ ئۆزى ئىسلام ھاكىمىيەتنىڭ ئۆزى ئاجىز ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى مۇشۇنداق دەپ، مۇشۇنداق قارايدىغانچۇ گەپ شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ كاپىرلارنى ئۇرۇشۇپ، قولىغا قورال ئېلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوتتۇرا چىشى بىر قانچە چىشى چۈشۈپ كەتكەن. چۈشۈپ قاناپ كەتكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ قانداق قىلىپ مۇشۇ بىر پەيغەمبەرنىڭكى ئۆزىنى ئۇرۇپ قان قىلىپ، مۇشۇنداق قىلغان بىر قومنىڭ ئۆزى قانداق نىجات تاپىدۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئۇلارغا قارشى دۇئا-ئىبادەت قىلماي، ئۇلارنىڭكى ھىدايىتىگە، ئۇلارنىڭكى تەۋپىق تېپىشىغا ئاللادىن نېمە قىلغان؟ دۇئاچى قىلغان. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئۇ؟ مانا خۇسۇسىيىتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا «فەسبىر كەما سەبەرە ئۇلۇل ئەزمى مىنەر رۇسۇل» دېگەن ئايەتكە ئاساسەن، مانا ئۇلۇل ئەزمىدىن ئىبارەت بولغان پەيغەمبەرلەر سەبرى قىلغاندەك، سەنمۇ سەبرى قىل، دەۋەت قىلىش جەريانىدا. سەن بۇنىڭدا ھەر خىل قىيىنچىلىق، ھەر خىل نېمە، قىيىنچىلىق، ھاقارەت، كەمسىتىش، ئېزىش، ئۇرۇش، مۇشۇلارغا نېمە قىلىسەن؟ ئۇچرىسەن. ئۇنداق بولغاندىكىن دەرھال ئۇنىڭغا بۇنى دەپ قىلماي، سەن ئۇنىڭغا نېمە قىل؟ چىدا. چىداش ئارقىلىق شۇ ئىشىڭنىڭكى ئەمەلىيەتتە مانا غەلىبە قىلىش ئۈچۈن ھەرىكەت قىل. دەپ ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشۇنداقچۇ بۇيرۇغان. بۇيرۇغاندىكىن شۇنداق بىلدۈرۈش ئارقىلىق ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مانا يەھۇدىيلىرىدەك ئاشۇنداق ھەر ئېغىر گەپنى قىلسىمۇ، ۋە ئۇنىڭدىن باشقا ئادەملەرنىڭ ئۆزى مانا ئاشۇنداق قىلسىمۇ، ئۇرسىمۇ، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەنە ئاش مەككىنىڭكى ئۆزىدە ئاش ناماز ئوقۇۋاتسا، ئاش بوينىغا ئاش تۆگىنىڭكى ئىچكى ئەزىنى ئاپىرىپ پوقنى ئاتىپ، ئاتىپ قويسىمۇ، تىللاپ ئاشۇنداق قىلسىمۇ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەردە نېمە قىلغان؟ ئۇنى سەبرى قىلغان. ۋاي ئاللا، بۇنى يوق قىلىۋات، ئۇنى ئۆلتۈرۈۋات، يا ئانداق مۇنداق قىل دەپ ئۇنداقچۇ نېمە قىلمىغان، ئاشۇنىچۇ قىلمىغان. قىلمىغان بولغاندىكىن مانا بۇ پەيغەمبەرنىڭكى دەۋىتى يولىنى تۇتقان ئادەملەرنىڭ ئۆزى، بۇ يولنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇشۇنداق. بۇ يول نېمە؟ مۇشتاق يول. داغدام يول ئەمەس. ھازىرقى دەۋردىكى مانا بۇ يەردە قىلىۋاتقان دىنىي ئۈچۈن خىزمەت قىلىۋاتقاننىڭ ئىشى ئۆيدە ئولتۇرۇپ نېمە قىلىپ بۇنداق ئەمەس. ئەسلى بۇ يول ئاشۇنداق جاپالىق، مۇشەققەتلىك، جاپا تارتىدىغان پەقەت ھازىرقى دەۋرىمىزدە بولۇپمۇ، ھازىرقى دەۋرىمىزدە پەقەت جاپا تارتىدىغان يول. كەمسىتىدىغان يول، ھاقارەتلىنىدىغان يول، جاپا تارتىدىغان يول. شۇڭا بۇ يولغا، مانا بۇ يولدا تۇرۇپ ئىش ھەرىكەت قىلغان ئادەملەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئوبدان تۇرمۇشچۇ كۆرمەيدۇ. ھازىر كۆرۈۋاتىمىز. نېمە ئۇ؟ ئىنسانلارنىڭ ئىچىدە شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ ئېغىر، ئەڭ نېمە، جاپالىق تۇرمۇش كەچۈرگەن گەپ. شۇڭا ئۇلار باي بولمايدۇ، ئۇنىڭ ئىشى ئوڭ كەلمەيدۇ، يا ئۇ يەر تۇتۇپ، بۇ يەر تۇتۇپ، سولاپ ئاشۇنداق بىچارىنى يا بالىسىنى يا تۇتۇپ ئاشۇنداق بىچارىچۇ قىلىدىغان گەپ. مۇشۇنداق يول. چۈنكى بىز ئۆلىمالارنىڭ ئۆزى پەيغەمبەرلەرنىڭ ۋارىسى دېگەندىكىن ئۇ يەردە پۇل مال قالمىدى. ئۇلاردىكى پەيغەمبەرنىڭكى ئاشۇ ئىلىم، ۋەھيى، ئۇنىڭدىن باشقا ماشىنىنى تەرەققىي قىلدۇرىمەن، ئۇنى قىلىمەن دەپ قالغان جاپا مۇشەققەت قىلىپ قالغان گەپ. شۇنى ۋارىس قىلغان گەپ. دىن ئۈچۈن كۈرەش قىلىمەن، خىزمەت قىلىمەن دېگەن ئادەمنىڭ ئۆزى جەزمەن مۇشۇنداق بۇ ھاياتنىڭ ئۆزىدە بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە مۇشۇنداق جاپالىقچۇ بار. ئاپىرىپ تۇتىدۇ، سولايدۇ، ئۇنى قىينايدۇ، ئىنساننىڭ قەلبىدە چىققان شەكىلدە. ھاقارەتلەيدۇ. مانا ھەر خىل زۇلۇم، ھەر خىل ھاقارەتلەر كەمسىتىشتىن ئىبارەت بولغان جەمئىيەتنى ئايرىۋاتىدۇ، يەنى ھاكىمىيەت. ئۇنى تۇتساڭ، مانا ئالاقە كۆرۈشۈپسەن، مانا ئالاقىسەن ئاپىرىپ ئۇ ئادەمنى تۇتۇپ بىچارە قىلىپ قويىدىغان گەپ. يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، بالا-ۋاقىلىرى ئۆزى ئاشتاق ھالەتتە تۇرغان گەپ. مانا مۇشۇنى رەسمىي بىلىپ ئۇ ئادەم سەبرى قىلسا، مانا بۇ سەبرىنىڭكى مانا مۇكاپاتىنىڭ ئۆزى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دېگەندەك، سەبرى قىلغۇچىلارغا ئاللا ھېسابسىز نېمە بېرىدۇ؟ مۇكاپات بېرىدۇ دەپ، ئاندىكى بۇ مۇكاپاتقا ئېرىشىدىغان گەپ. بولمىسىچۇ، پايدا كەلگەن ۋاقتىدا تۇرۇم نېمە؟ جەمئىيەت ناھايىتى راھەت، شۇنداق ھەممە شۇ ئېقىۋاتقان، تۈپتۈز مېڭىۋاتقان ۋاقىتتا ھەممە ئادەم يۈگۈرۈپ مۇنداق ماڭغان بىلەن، بۇنىڭ بىلەن ھېساب ئەمەس. ئۇنىڭ قارشىسىدا ئاندىن كېيىن ئاشۇنداق جاپالىق يەرنىڭ ئۆزىدە بولۇپ قالغان ۋاقىتتا ئاندىن قىلىسىز. ئۇ دەۋەت قىلىپ قويۇپ بولغان ئەمەس، ئەمەلىيەتتە قىلىسىز. قىلىش بىلەن بىرلىكتە جىھاد قىلىسىز، ھەرىكەت قىلىش بىلەن بىرلىكتە بولىدۇ. ئۇ چاغدا بۇنداق بولغاندا قانداق بولىدۇ ھازىر؟ مانا ئوخشىمىغان شەكىلنىڭ ئۆزىدە ھاقارەت، كەمسىتىش ۋە ئەزىيەتتىن ئىبارەت بولغان جاپا ۋە ئۆلتۈرۈش، تۈرمىگە سولاش، ئۆلۈمدىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە كېلىدۇ. بۇنىڭغا چىدىسىڭىز، ئاندىن كېيىن پەيغەمبەرنىڭ ۋارىسى بولۇپ، ئۇندىن مۇكاپاتقا ئېرىشىسىز. تارىختىن بۇيان پەيغەمبەر مۇشۇنداق كەلگەن. ھەق بىلەن باتىلنىڭ ئوتتۇرىسىدا كۈرەش مۇشۇنداق داۋاملىشىدۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە ئۇنداق نېمە بولمىسا، لېكىن پىكرىي تەرەپتىن. پىكرىي تەرەپتىن نېمە بار؟ ئۇرۇش بار. پىكرىي تەرەپتىن جىھاد بار. ھازىر دۇنيادا ئىنسانلارنى ئىدارە قىلىش ۋە ئىنسانلارنى ئۆزىگە مايىل قىلىش، ئۆزىنى ياخشى كۆرسىتىش دېگەنلەرنىڭ مەسىلىنىڭ ئۆزىدە ئالدى بىلەن شۇ ئىنسانلارنىڭكى كاللىسىنى ئوڭشاش كېرەك. پىكىر بىلەن ھۇجۇم نېمە قىلىش كېرەك؟ پىكىر بىلەن بىر تەرەپ قىلىش كېرەك. ھازىر دۈشمەنلەرنىڭ ئۆزى شۇنى ئۈچۈن قىلىۋاتىدۇ. پىكىر بىلەن قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ بۇ ئۇسۇلغا ئاساسەن بۇ جىھاد، بۇ پىكرىي تەرەپتىن قىلغان ئۇرۇشنىڭ ئۆزىمۇ گەپنىڭ ئۆزىنى ئەقلىي، مەنتىق، چۈنكى بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭ گېپىنىڭ ھەممىسى نېمە؟ تەلىمات ئەقىلگە مۇۋاپىق، مەنتىققە ئۇيغۇن. ئۇنىڭغا ئۇيغۇن بولمىغان گەپنىڭ ئۆزى، ئەگەر ئاشتاق يا بوپ قالدى دېگەن ۋاقتىدا قۇرئان ھەدىس بوپ قالغان بولسا، ئۇ چاغدا سىزنىڭكى ئاللا ئەقىلنى بېرىپتۇ، بەرگەندىكىن مېنىڭ ئەقلىم ھەممىنى بىلىدۇ دەپ دەمسىز يا تۇرامسىز؟ بۇ بىر نېمە؟ سىناق. ئۇ چاغدا بىز ئۇ يەردە تۇرىمىز. ئۇنىڭدىن باشقا ھەممىسى ئىنسانلىق تەبىئىتىگە نېمە مۇۋاپىق؟ چۈنكى ئىسلام دىنىمىزنىڭ پۈتۈن ئەھكاملىرى ئىنسانىيەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن نېمە قىلغان؟ قۇرۇلغان. مەسىلەن، بىز ئوقۇدۇق ئەنە. بۇخارىينىڭ بېشىنى تارتىپ ھازىر ئوقۇدۇق. ئوقۇغان دەرسىمىزدە ھېچقانداق ۋاقتىدا بىر ئىنساننىڭكى زەرىرى، بىر جەمئىيەت ياكى بىر دۆلەتنىڭكى ياكى مۇستەقىل دۆلەتنىڭكى زىيان تارتىشى ياكى مۇستەقىل يوقىلىشى ئۈچۈن بىر مۇنداق قىلىڭ دېگەن گەپ يوق. بۇ يەردە ھەممە نېمىسى بار. ئىنسانلارغا مەنپەئەت، مۇنداق قىلسىڭ زەرەر بولىدۇ. ئاش گۇناھ دېگەن گەپ، زەرەر دېگەن گەپ. ئۇ زىيان تارتىش، روھىي، جىسمانىي تەرەپتە زىيان، ئۇنى قىلماڭ دېگەنچە بولىدۇ. ھەممىسى نېمە ئۇ؟ مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان. ھەرگىز بۇ ھېچقانداق ۋاقىتتا زىياننىڭ ئۈستىگە قۇرۇلغان ئەمەس. مانا بۇ ئىنسانلارنىڭ مۇشۇنداق بولۇپ قېلىشى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇنى بىلمىگەندىكىن، چۈشەنمىگەندىكىن ھەم ئىسلام دىن ۋە مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى بولغان گۇرۇھنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا تەشۋىقات ناھايىتى ئېغىر دەرىجىدە ئېلىپ بارغانلىقى ئۈچۈن، قانداق ئىسلام سەت كۆرسىتىپ، مەن مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭ تەسىرىگە ئۇچراپ بولۇپ، ئاندىن كېيىن مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئىسلام سەت كۆرۈپ قالغان ئىشى بار. مۇشۇنداق بىر جەمئىيەتتە نېمە قىلىۋاتىمىز؟ ياشاۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بولغان ھازىرقى ئۇرۇشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مانا پىكرىي تەرەپ، تەشۋىقات، يەتكۈزۈش، دېيىش، سۆزلەش، يېزىش، تەشۋىق قىلىش ئارقىلىق نېمە كېلىدۇ؟ ۋۇجۇدقا كېلىدۇ. بۇنى ئۇلار ھازىر ئىش ئادەم، ئادەم بولۇپ، ئاندىن كېيىن كاللىسى ئېچىلىپ، ھە، مۇشۇنداق قىلمىسا بولمايدىكەن دېگەن گەپ بولىدۇ. شۇڭا مۇشۇ نەرسىنى ئاچقانلىقى ئۈچۈن، شۇڭا ئىسلام دىنىمىزنىڭكى ۋە مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى ئىسلام دىنىمىزنىڭ بۇ تەرىپىگە نېمە؟ قارشى. بىزنىڭ ۋەتىنىمىز قانداق ۋەتەن؟ ھېچقانداق بىر نەرسە، چۈنكى بۇ دۈشمەنلىك بىزنىڭكى ھاكىمىيىتى دەيدۇ بۇ خىتايلار. مانا مۇشۇ تەرەپتىن كەلگەندىن كېيىن بۇنى پۈتۈنلەي يوقىتىۋېتىشىمىز كېرەك. ئاندىن كېيىن تىنچىيدىكەن دەپ مۇشۇ قوللىنىۋاتىدۇ. باب قتل الخوارج والملحدين بعد إقامة الحجة عليهم. بۇ خاۋارىجلارنى ئۆلتۈرۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. شۇنىڭدەك مۇلھىد بولغان كىشىلەرنى ئۆلتۈرۈشنىڭ بابىدۇر. مانا ئۇلارغا ھۆججەتنى نېمە قىلغاندىن كېيىن، تۇرغۇزغاندىن كېيىن. ھۆججەتنى تۇرغۇزۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ خاۋارىجنى سېنىڭ پىكرىڭ ماڭا خاتا، ما توغرا ئەمەس دەپ، ئاشۇنداق قۇرئان، ھەدىستىن، ئاشۇ ئەقلىي، مەنتىق، ھەممە دېيىش ئارقىلىق، ئاندىن كېيىن يەنە ئۇنىمىغان بولسا، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۆلتۈرىمىز. مۇلھىدمۇچۇ شۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. خاۋارىج. خاۋارىج دېگەن گەپنىڭ ئۆزى خارىجەتۇن، خەرەجە يەخرۇجۇ چىققان ئىسىم پائىلنىڭكى مۇئەننەسنىڭكى جەمئىسى بولۇپ، خارىجۇن، خارىجانى، خارىجۇنە، خارىجەتۇن، خارىجەتانى، خارىجاتۇن ۋە خاۋارىجۇ. خارىجەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بىر يەردىن چىققان ئايال دېگەن گەپ. لېكىن كېيىنكى نېمىنىڭ ئۆزىدە بۇ سىيغىنىڭ ئۆزىنى مانا باشقا بىر سۈپەتكە يۆتكەپ، ئەسلى باشقا بىر سۈپەتكە يۆتكەپ، ئەسلى خارىجەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ئايال ئەمەس. يەنى تانىڭ ئۆزى مۇئەننەس تاسى ئەمەس، ئىسىمدىن سۈپەتكە يۆتكەلگەن نېمە دەيمىز ئۇنى؟ تا دەيمىز. بۇنى بىلدۈرگەن تا دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن خارىجەتۇن، خاۋارىج دېگەن گەپ خارىجەتۇن دېگەن بىر نېمە بولغان بولدى؟ ئىسىم بولغان بولدى، جەمئىسى بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى مەنىسى نېمە؟ خەرەجە دېگەن گەپ چىقتى دېگەن گەپ، چىقتى دېگەن گەپ قارشى تۇردى دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر ئادەم ئۆيدە تۇرۇۋاتقان بولسا، سىرتقا چىققان بولسا، چۈشۈپ تۇرۇڭ دېسە، ئۇنى سىرتقا چىققاندا بۆسۈپ چىقتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بىر ئادەم ئىسلام دۆلىتىنىڭ دائىرىسىنىڭ ئىچىدە ئىشلەپ، ياشاپ، مۇسۇلمانلار بىلەن ياشىغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ مۇسۇلمانلارنىڭ مۇقەددەسات، ئېتىقادلىرىغا قارشى ئاشۇنداق ھۇجۇم قىلىپ، ئۇلارنىڭكى ئەمىن ۋە خاتىرجەم بۇزغان بولسا، ئۇنىڭغا نېمە بولغان بولىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن قارشى چىقتى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە خاۋارىج دېگەن گەپنىڭ ئۆزى ھازىرقى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا مانا ئىسلام دىنىمىزنىڭكى مانا ھەق، ئەسلىدە ھەق بىر پادىشاھ بولغان بولسا، ھەق تەرەپتە تۇرغان پادىشاھ بولغان بولسا ياكى مۇسۇلمانلار، جۇمھۇر مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇنىڭ ئېتىقاد قىلىۋاتقان بىر ئىتتىپاق كەلگەن، توغرا بولغان بىر ئىتتىپاق كەلگەن بىر مەسىلىلەر بولغان بولسا، ئۇنىڭغا قارشى چىققان كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى خاۋارىج دەيمىز. نېمە دەيمىز ئۇنى؟ خارىج دەيمىز. مانا ئىسلام ھاكىمىيەت، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان بىر نېمە؟ ھاكىمىيەت بار. بۇنىڭغا رەسمىي قورال كۆتۈرۈپ قارشى تۇردى. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمانلار ئومۇميۈزلۈك بىر ئېتىقاد قىلىۋاتقان بىر ئېتىقاد بار. توغرا، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى، توغرا قۇرئان كەرىم ھەممە دەيدىغان. بۇنىڭغا قارشى يات بىر پىكىرنى ئەچىقىرىش ئارقىلىق بۇنىڭغا نېمە قىلىشىدۇ؟ قارشى چىقىدۇ. بۇنى دەيمىز ئۇنى خاۋارىج دەيمىز. ئەمدى بۇ تۆۋەندە دېگىدە، خاۋارىجنىڭ دۇنياغا كېلىشىنىڭكى سەۋەبى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولغاندىن، بولۇپمۇ ئوسمان رازىياللاھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن، شۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بىر قانچە بۆلەككە بۆلۈنۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوسمان رازىياللاھۇ قىساسنى ئالىمىز دەپ، ئەلى رازىياللاھۇ خەلىپە بولسۇن، ئۇنىڭغا ھازىر ئاشۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپە بولغان ئەسكەرنىڭ ئىچىدە 6000، 8000، 12000 ئەتراپىدا ئەسكەر باركەن. بۇ ئەسكەرنىڭ ئىچىدە بۇ خاۋارىج ئېتىقاد ئىكەن. شۇ ۋاقىتتا ئەلى رازىياللاھۇ تائالا بۇنى بىر مەزگىل بۇنىڭكى نېمىنى ئېلىشىمىز كېرەك، ۋاقىت ئېلىشىمىز كېرەك. شۇ ۋاقىتتا ھاكىمىيەت مۇستەھكەم ئاندىن قىلىمەن دەپتىكەن. دېگەندىكىن قالغانلارنىڭ ئۆزى، مەسىلەن، مۇئاۋىيە، ئائىشە دېگەنلىدەك قالغان ساھابىنىڭ ئۆزى بىر قانچە بۇ ۋاقىت ئۆزىدە بۇ توغرا بولمىدى، دەرھال ئۇنىڭكى ئاسان بولاتتى دەپ ئاشتاقچۇ كېلىكلىك. بۇنى ئۇلار ئاندىكى بۇ يەردە پايدىلىنىپ، ئاندىكى بۇ يەردە خاۋارىج ئېتىقادىسى پەيدا بولغان ئادەملەر بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا ئىككى تەرەپ، ئۇنى ئىككى تەرەپ بولۇپ كەتتى، جىق ھېكايىغۇ بۇ. ئىككى تەرەپ بولۇپ كەتكەندە ئۇنىڭدىن كېيىن ئەلى رازىياللاھۇ ئەنھۇ بىر تۇنجى قىلىپ، مۇئاۋىيە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى كېلىشىمنى تۈزەيمەن دەپ ئاشۇ يەردە ھەكەم نېمىنى قىلىدۇ. مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا بىلەن ئەلى رازىياللاھۇ تائالا ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئۇرۇش بولۇپ، سىپپىن دېگەن يەرنىڭ ئۆزىدە. بۇ يەردە مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەسكەرلىرىمىز مەغلۇپ بولاي دېگەن ۋاقىتتا دەرھال ئۆمەر ئىبن ئاس رازىياللاھۇ تائالانى كۆتۈرۈپ چىقىپ، بىزنىڭكى ئوتتۇرىمىزدا پەقەت قۇرئان ھاكىم بولسۇن دېگەن نەرسە كۆتۈرۈپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ھا ماقۇل دەپ شۇ ۋاقىت ئۆزىدە بىر تەھكىم قىلدى دەيدۇ راست. تەھكىم قىلدى دېگەندىن كېيىن ھا ماقۇل دەپ ئىككىسى دەرھال ئۇ يەردە ئۇرۇش توختىتىپ، شۇ يەردە ئادەمنى بەكىتىپ، ئۇنى ئىككىسى ئۆزىنىڭكى شام تەرەپكە كەلگەن مۇئاۋىيەنىڭ شامغا كېتىدۇ. ئەلى رازىياللاھۇ ئەنھۇ كۇفىغا كېتىدۇ. كەتكەندىن كېيىن ئوتتۇرىغا ئەمدى ئۆمەر ئىبن ئاس قاتارلىق ئادەملەرنىڭ ئۆزى بۇ يەردە تەھكىم بولۇپ كېلەر، شۇ يەرگە كىرىپ، سىپپىنگە كىرىپ. ئۇ چاغدا قاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئەلى رازىياللاھۇ ئەنھۇ ئىچىدىكى، قوشۇننىڭ ئىچىدىكى بىر نەچچە خاۋارىجلار بۇ يەردە كۆردۈڭمۇ؟ ئايەت گەپ تارقىتىدۇ، كۇفىغا بارغاندىن كېيىن. مانا ئەلىنىڭكى ئۆزى ھازىر خەلىپىنىڭ ئۆزىنى تارتىپ ئەچىقىپ، يولمارۇ بىر ئادەمگە كىرىپ، باشقا بىر ئادەمنىڭ ھاكىمىيىتىگە چۈشۈپ، مەسچىتكە گەپ. ئىنىل ھۇكمۇ ئىللاللا دەپ ۋارقىرايدىكەن. پەقەت ھۆكۈم ئاللاغا نېمىدۇر، مەنسۇپتۇر دېگەن گەپ كۆتۈرۈپ چىققان شۇ ۋاقىت ئۆزى دەرھال ئەلى رازىياللاھۇ تائالا كۇفىنىڭ مەسچىتىدە مانا بۇ كەلىمەتۇ ھەققىن يۇرادۇ بىھى باتىل. بۇ باتىلنى ئىرادە قىلىۋاتقان بىر ھەق سۆز بۇ دېگەن گەپنى قىلىدىكەن. شۇ ۋاقىتتا ئاندىكى بىر قانچە پارچىلىنىپ چىقىپ، سەن نېمە ئۈچۈن ئۇنىڭغا قارشى تۇرمايسەن؟ نېمە ئۈچۈن ئانىڭغا ماقۇل دەيسەن؟ سېنىڭكى ئەگەر سەن ھەق خەلىپىمۇ ئەمەسمۇ؟ ئەگەر ھەق خەلىپە بولساڭ، سەن ئۇنىڭغا نېمىشقا ئۇنداق دېدىڭ؟ ئۇنداق دېگەنلىكىڭنىڭ ئۆزى توغرا بولمىدى. سەن خەلىپىدىن سەن نېمە قىلدىڭ؟ چۈشتۈڭ. چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن سەن مۇرتەت بولدۇڭ. بۇ ئاللانىڭ ھۆكمىگە نېمە قىلمىدىڭ؟ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ھەق، مانا خەلىپە بولغان ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە قارشى چىقىدۇ. چىققاندىن كېيىن ئاندىن بۇلار بۆلۈنۈپ چىقىپ، ئاندىن كېيىن ھەيرۇرە دېگەن جايغا بېرىپ، بۇلار ئاساسەن ئۇ يەردە يىغىلىشىپ قۇرۇلتاي، ئۇنىڭدىن كېيىن ئۆزىگە بىر ئادەمنىڭ ئۆزى ئەمىر قىلىپ بەكىتىدۇ. ئابدۇللا ئىبن كاۋۋا، شاۋۋامۇ، ئاشۇنداق بىر ئادەم بار. راسىپ دەيدۇ. ئىككىنچى قېتىم ئۇ دەيمەن. شۇنى ئۇنى قىلىپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئۇرۇشىدۇ. بىر گۇرۇپ پەيدا قىلىدۇ. قاندىن كېيىن ئەلى رازىياللاھۇ بۇلار بىلەن دېيىشىپ، كېلىشىم قىلىپ، سىلەر مۇشۇنداق ھەقنى سورايدۇ. سورىغاندىن كېيىن قالغانلار بۇ قانداق ئىش دېگەندىن كېيىن ئەلى رازىياللاھۇ دەيدۇكى، بۇلار ھەقنى ئىزدەيمەن دەپ ئېزىپ كەتكەن قېرىنداشلىرىمىز دەيدۇ. ئەلى رازىياللاھۇ مۇشۇنداق مۇئامىلە قىلىدۇ. قاندىن كېيىن بۇلارنى ئۇرۇشمايمىز سىلەر بىلەن. قاچانكى ئۇرۇشساڭلار بىز ئاندىن كېيىن قايتۇرما ھۇجۇم ئۆتىمىز دېگەن پىرىنسىپ قوللىنىدۇ. شۇڭا تارىختا بۇيان خاۋارىجلار چىقىپ قالسا، بۇ توغرا قانداق مۇئامىلە قىلىشنىڭ ئۆزىنى ئەلى رازىياللاھۇ تائالا قوللانغان بۇ ئۇسۇللار قوللىنىدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداقچۇ قىلىنىدۇ. يەنى خاۋارىجنىڭكى ئاساس چىققان يېرى مۇشۇ. ھەم ئۇنىڭدىن باشقا بۇ خاۋارىجنىڭ ئۆزى ناھايىتى جىق پىرقىگە ئايلىنىپ كەتكەن. 20 نەچچە پىرقىگە بۆلۈنۈپ، ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئەشەددىيسى، ئەڭ غۇلۇل چېكىدىن ئېشىپ كەتكەنلىرى ۋۇجۇدقا كەلگەن. ئۇنىڭكى ئەڭ ئەشەددىي چېكىدىن ئېشىپ كەتكەن ئەلەۋىيسى. ئەلەۋى دېگەن گەپ، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى ھايات ۋاقتىدا تۇرۇپ، تېخى ئۇلار خۇدا دەپ تۇرۇۋالغان. ئابدۇللا ئىبن سەبە دېگەن نېمە يەھۇدىي ئۆزى تارقىتىپ ئەشەددىي ئاشتاق چوققان. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇنداق ئۇرۇشلار بولۇپ، ئۇنىڭكى ئەڭ، يەنى گەپنىڭ قىسقىسى، ئەڭ مۇتەئەددىدلەر ھازىرقى بار، ھازىر ئىبازىيە دەيدۇ. ئىسنا ئەشەرە ئىمامىيە دېگەن مەۋجۇت، يەنى بۇ ئەڭ جىق. ئىبازىيە دەيدۇ، سەل بىر قاتار نورماللىرى. مۇشۇنداق 20 نەچچە پىرقىگە بۆلۈنۈپ، بۇنىڭكى ئاساس نۇقتىسىنىڭ ئۆزى، مانا ھەر خىل پىكىردە بولۇپ، كىمكى گۇناھ كەبىرە قىلسا مۇرتەت. دىندىن چىقىدۇ، ئۆلتۈرىمىز، ئۇنىڭ قېنىنى ھالال، مېلى مۇسادىرە قىلىمىز دەيدۇ. نامازنى ئىككى خىل ئوقۇساق بولىدۇ دەيدۇ، ئىككى ۋاق ئوقۇساق بولىدۇ دەيدۇ. ئۇنىڭ باشقا ئادەم ئەقىل دېگىلى بولمىغۇدەك ئاشۇنداق ئېتىقادى كۆپ چىقىدۇ. چۈنكى بۇلار ياش ئادەم بولغاندىكىن، تېخى ئىسلام دىنىغا يېڭىدىن ئۇ يەر بۇ يەر كىرىپ قالغان، تېخى ئەمدى ئۆسۈپ يېتىلىۋاتقان، مۇنداق ياشلار بولغان شۇنىڭ تەرىپى تارتقان ئادەم ئىكەن. مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمدى بۇلارنىڭكى ئۆزى ئۆلتۈرۈش مەسىلىسى. مانا بۇ قانداق ئۆلتۈرىمىز؟ مانا تارىختا بۇيان ئىسلام دۇنياسىغا ئەڭ جىق خەتەر ئېلىپ كەلگەن پىرقىنىڭكى بىرسى خاۋارىج. قانداقكى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىگىمۇ مۇشۇ خاۋارىج ئېتىقادىنى ئېلىپ كىرگەن ئاشۇنداق بىر نېمە بار، بىر تۈركۈم ئىنسانلار بار. ئۇ كاپىر، بۇ كاپىر، باشقا ئادەمنى قىلمايدىغان، ئۇنى ئاپىرىپ. بۇ نېمە ئۇ؟ كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بىلمەيدىغان ساۋاتسىز، ئاڭسىز ئادەملەر. پەقەت قۇرئاننى بىر ئىككىسى قولىدا ياكى، يا ھازىرقى دەۋرىمىزدە ياكى يۇتۇبىدىن ياكى توردىن ئۆگىنىۋېلىپ، بىر رەسمىي ئۇستاز تۇتۇپ ئوقۇمىغان ئىنسانلار. ئۇندا قۇرئاننى مۇشۇنداق دەپتۇ، ئانى ئانداق دەپتۇ دەۋېرىدىغان گەپ. ئەمدى بۇلارنى ئۆلتۈرۈشتە، ئەمدى مۇلھىد، مۇلھىد دېگەن دىنسىز دېگەن گەپ. ئەگەر ئاشۇ مۇسۇلمانلار ئاشۇ دىندىن چىقىپ ئاشۇنداق قىلىپ كەتكەن بولسا، ئۇنى ھۆججەتتە توختىتىمىز. سەن نېمە ئۈچۈن بولدى دەپ ھۆججەت ئەمدى ئەكېلىمىز، ئۇنىڭدىن كېيىن ئۆلتۈرىمىز. خاۋارىج نېمە شۇ؟ خاۋارىجنى ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا خاتا ئىكەنلىكىنى، قانداقكى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ خاۋارىجنى قېشىغا ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندىن كېيىن بۇ سېنىڭ نېمە ئۈچۈن بۇ نېمە قىلىسەن دېگەن ئۈچ سوئالنى قويۇپتىكەن. ئۈچ سوئالنى قويغاندىن كېيىن ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ دېگەندەك توغرا جاۋاب بەرگەندىن كېيىن، شۇنىڭكى ئىچىدە يېرىمدەك ئادەملەر ئۇ يەردە دەرھال يېنىپ كېتىپتىكەن. 4-5 مىڭدەك ئادەمنىڭ، يەنى 6 مىڭدەك يېنىپ كېلىپ، ئاشۇنداق توغرا يولغا قايتىپتىكەن. ئۇ چاغدا مۇشۇنداقچۇ قىلىمىز. ئۇنىڭغا ئۇنىمىغاندىن كېيىن، ئەگەر ھۇجۇم قىلىپ قالسا، بىز ئۇنىڭغا قارشى ئۇرۇش قىلىمىز، ئۆلتۈرىمىز ئۇنى، دەيدۇ. ۋە ئاللا تائالانىڭكى، وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دېدى. ئاللا تائالا مانا بىر قومنى ھىدايەت قىلغاندىن كېيىن ئۇنى ھەرگىز ئازدۇرۇپچۇ قىلمايدۇ. ھەتتاكى ئۇلارغا نېمىدىن تەقۋا بولۇشنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بايان قىلىدۇ. مانا ئاللا تائالا ئۇلار قانداق ئىش قىلىپ تەقۋا بولىدۇ، دۇرۇس بولىدۇ، بولمايدۇ دېگەن نەرسە بايان قىلىپ بولغان قەدەر، مانا ئۇلارغا مانا نېمە قىلمايدۇ؟ ئاللا تائالا ئۇنىچۇ ھالاكچۇ قىلمايدۇ. ئۇنى قىلماي تۇرۇپ ھالاكچۇ قىلمايدۇ. ئۇنى رەسمىي مانا تەقۋا ماۋۇ، ئىمان ماۋۇ، ھالال ماۋۇ، ھارام ماۋۇ، مانا مانىسى توغرا دەپ بايان قىلىدۇ ئاللا تائالا. ئاندىن كېيىن ئۇ بايان قىلىپ بولغاندىن كېيىن قىلماي تۇرۇپ قىلمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئۇنىمىغان بولسا ئۇنى ئازدۇرۇپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن خاۋارىج ۋە مۇلھىدلارغا تۇتىدىغان پوزىتسىيەمۇ ئالدى بىلەن سەن ئاشۇنداق قىپسەن دېمەي، ئالدى بىلەن ئۆزىنىڭ خاتا ئىكەنلىكى ئاندىن دەيدىغان گەپ، چۈشەندۈرىدىغان گەپ، ئۇقتۇرىدىغان گەپ، تەلىم بېرىپ ئۆگىتىدىغان گەپ. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىسا، ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم ئۇنىچۇ، سەن ئۇنىمىدىڭ، دىندىن چىقتىڭ، ياكى مۇرتەت بولدۇڭ، ياكى مانا نىزام بۇزدۇڭ دەپ ئۇ چاغدا باشقا بىر شەكىلدە ئۆلتۈرىدىغان گەپ. مۇشۇنداق قىلىمىز. شۇ ئىمام بۇخارىينىڭكى ما گەپنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ۋە بىرتى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما، كۆرتى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇلارنى ئاللانىڭكى مەخلۇقاتلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكى مەخلۇق دەپ قارايتتى. يەنى ئاللا تائالانىڭكى مەخلۇقاتلىرى مۇسۇلمانلارنىڭ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكى، ناچار كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇ خاۋارىج دەپ قارايدىكەن ئىبن ئۆمەر. ئىبن ئۆمەردىن بىرسى بىر شۇ كۈنى شۇنداق سورايدىكەن. ناپى دېگەن بىر ئادەم سوراپتىكەن. سورىغاندىن كېيىن ناپى دېگەن ئۆزىنىڭ ئوغلى ھەم شاگىرتى. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئىبن ئۆمەر نېمە دەپ قارايتتى خاۋارىجلار ھەققىدە دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا ئايەت يوق. دېگەندىن كېيىن ناپى دەپتىكەنكى، ئىبن ئۆمەر بۇلارنى ئاللا تائالانىڭكى مەخلۇقاتلارنىڭ ئىچىدىكى، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكى، ناچار، مۇشۇنداق ئەسكى ئادەملەر دەپ قارايتتى دەپتۇ. ۋە دېدى، دەيتتى ئىبن ئۆمەر. جەزمەن بۇ خاۋارىجلار ماڭىتى ئاللا بىرمۇنچە ئايەتنىڭ قېشىغا، ۋاي قۇرئاندا ئانداق باركەن، مۇنداق باركەن دەپ ماڭىتىكەن، چۈشۈرۈلگەن ئىدى بۇ ئايەت كاپىرلاردا. كاپىرلار ھەققىدە چۈشۈرۈلگەن ئايەتنى ئاپىرىپ، بۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن قىلىتتى، بۇلار بۇ ئايەتنى مۇئمىنلارغا قىلىتتى. كۆردۈڭمۇ؟ ما ئايەت ئەسلى بولمىسا كاپىرلار چۈشكەن ئايەت. كاپىرلار چۈشكەن ئايەتنى ئاپىرىپلا ئاندىن كېيىن مۇسۇلمان مۇئمىنلارغا كەيدۈرۈپ، مانا بۇ ئىشنى چۈ قىلمىدى بۇ، شۇڭا كاپىر بولدى دەيدىغان ئىنسانلار بۇ دەيدۇ. بۇ ما گەپنى دېيىشنىڭ ئۆزى 1400 يىلنىڭ ئالدىدا دەۋاتقان گەپ. 1400 يىل ئالدى. مانا ھازىرقى كۈنىمىزمۇچۇ، ھازىرقى كۈنىمىزدىكى خاۋارىج، ئەھلى زاھىر، مانا مۇشۇ ئەھلى تەكپىرلەرنىڭ ئۆزى مانا مۇشۇ ئىشنى شۇ قوللىنىدۇ. قۇرئان ھەدىسنى ئوقۇ دەپ ۋاڭ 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 چىراي ئوقۇغان بىلەن ئۇ ئايەت ھەدىسنىڭ نەگە قارىتىلغان، قايسى ۋاقىتتا دېگەن، بۇنى نېمە دېمەكچى دېگەن ئۇقمايلا، زاھىرىغا قاراپلا كاپىرغا چۈشكەن ئايەت ئاپىرىپ مۇئمىن، مۇسۇلمان بولغان، ناماز ئوقۇۋاتقان ئادەم كەيدۈرۈپلا ئاپىرىپ، مانا كۆردۈڭمۇ، ئاللا قۇرئاندا مۇنداق دېدى، پەيغەمبەر مۇنداق دېدى دەپ ئولتۇرۇپ، ئاپىرىپلا بۇنىڭغا نېمە قىلغان گەپ، كاپىر دەپ ھۆكۈم قىلىپ، مۇرتەت دەپ، ئاندىن كېيىن بۇنى ئۆلتۈرىدىغان گەپ. بۇنى ئىمام بۇخارىي 1300 يىلنىڭ ئالدىدا دېيىشلىك. كىتابى بار. مانا بۇ ئۆزگەرمەسلىك. دېدى سۇۋەيد. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قاچانكى مەن سىلىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر ھەدىسنى بايان قىلىپ بەرگەن بولسام، بايان قىلىپ بەرسەم، مۇنداق قىلىڭلار. قەسەم ئاللاغىكى، جەزمەن ھەر ئاينى چۈشۈپ كەتكەيمەن ئاسماندىن. ياخشىدۇر ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يالغانچىلىق گەپ قىلىشتىن. مەن يەتتە قات ئاسماندىن چۈشۈپ، يەرگە چۈشۈپ، تىتمىتتاڭ بولۇپ كېتىشتىن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغان گەپ قىلىشنىڭكى ئۆزىنى مەن بۇنداق بولۇپ كېتىشنى ياخشى كۆرىمەن. مەن ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغانچىلىق گەپ قىلمايمەن. بۇنى بىلىپ قويۇڭلار. قاچانكى مەن سىلى ئۈچۈن، سىلىگە، مەن بىلەن مېنىڭكى ئوتتۇرامدا بىر گەپ قىلىپ بەرسەم، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ياكى نېمە ئەمەس. مەن بىلەن سىلىنىڭ ئوتتۇرىدىكى مەن قوماندان، سىلى نېمە؟ ئەسكەر. ئۇنداق بولغاندىكىن ئىككىمىزنىڭ ئوتتۇرىدا، يا ئانداق قىلىڭلار، مانداق قىلىڭلار، ئۇرۇشتا ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دەپ ئاشتاق دەپ بەرسەم، ئۇ چاغنىڭ ئۇرۇش نېمىدۇر؟ ئۇ تاكتىكىدۇر. ئۇرۇش نېمە؟ ئالداشتۇر. نېمە ئۇرۇش ئالداش؟ ئۇ چاغدا ئۇ مېنىڭ گېپىم. مەن ھازىر ئۇرۇش مەيدانىدا ئانداق قىلىڭ، مايا ماسا ئايا باستۇرۇپ كېلىڭ، مايا قىل دەيمەن. ئۇ چاغدا بۇ ئۇرۇش مەيدانىدىكى ئۇ گەپ مەن دېيىشلىك. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپتۇ دېگەندىن ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن يالغان گەپ قىلمايمەن. ئەگەر يالغان گەپ قىلسام، ئاسماندىن چۈشۈپ، تىت-تىت بولۇپ كېتىڭ ياخشى. مەن ھەرگىز ئۇنى چوق قىلمايمەن. جەزمەن مەن، ئەنە ما گەپنى قىلىش تۆۋەنكى ئىشقا مۇقەددىمە. جەزمەن مەن ئاڭلىدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ. چىقىدۇ، ئاخىرقى زاماندا بىر قەۋم چىقىدۇ. يەنى ما ئاخىرقى زاماندا. ئاخىرقى زاماندا بىر قەۋم چىقىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئاخىرقى زامان قايسى زامان دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇ يەردە ئاخىرقى زاماننىڭ ئۆزىدىن يا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ياكى بولمايدۇ، پەيغەمبەرلىك ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكى ئۈستىگە قۇرۇلغان خىلاپەت 30 يىل دېگەن گەپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەرلىك قۇرۇلغان خىلاپەتتىن كېيىنكى زاماننىڭ ئۆزى شۇ. چۈنكى شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق بىر گۇرۇپپا چىققان، يەنى ھازىر دېگىنىمىز خاۋارىجلار. مانا مۇشۇ ئاخىر زامان بىر كىشىلەر چىقىدۇكى، ھۇدداسۇل ئەسنان. ياشلىرى نېمە؟ چىشلىرى يېڭى، يەنى يېڭى چىش چىققان، يەنى ياشلار. ھۇدداسۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ھەدىسۇننىڭكى جەمئىسى ھۇدداس. ئەسنان دېگەن ما ئېزىق چىش ئەمەس، چىش. ما يەر چىش دېگەن بۇ چىش ئەمەس، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆمرى. يەنى ئۇ ئۆمرىكى، يەنى 10 يىل، 15 يىل، 20 يىل. ئۆمۈر كۆرگەن ياش بالىلار تېخى قۇرامىغا يەتمىگەن. ئاشۇنداق بىر قەۋم چىقىدىكى، ئۇلارنىڭكى ئۆزى ئەقىللىرى نېمە؟ ئىشلىمەيدۇ، كولتا. ئەھلام دەپ كېلىدۇ. ھىلمۇن، ئەھلامۇن دېگەن گەپ بولىدۇ. ئەقىل دېگەن گەپ. ئۇ چاغدا ھۇلمۇن دەپ كەلسە چۈش دېگەن گەپ بولىدۇ. سۇپا دېگەن ئەقىلسىز. يەنى ئۇلارنىڭكى ئەقىلسىز، ئاجىز، مەتۇ بولۇپ، ئىشلىمەيدىغان ئىنسانلار بولۇپ، يېڭى، ناھايىتى قېنى قىزىپ، دەرسا يۈگۈرۈپ بېرىپ قىلىدىغان. مۇشۇنداق بىر قەۋم چىقىدىكى، ئۇلار دەيدۇ، ئۇلار ئىنسانىيەتنىڭكى سۆزىنىڭكى ئەڭ ياخشىسىنى دەيدۇ. ئىنسانىيەتنىڭ ئەڭ ياخشىسى كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. ياكى ئىنسانىيەتنىڭ سۆزىنىڭ ئەڭ ياخشىسى قاۋۇ؟ ئەڭ ياخشى سۆز، ئىنسانىيەتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى سۆز نېمە؟ قاۋۇ قۇرئانى كەرىم. مانا قۇرئانى كەرىمنىچۇ ئۇلار دەيدۇ. قۇرئانى كەرىم ئوقۇيدۇ. ۋاي، تاچۇ ئۇنىڭ قىلىدۇ، ئوقۇيدۇ. لېكىن ئۆتۈپ كەتمەيدۇ. ئۇلارنىڭكى ئىمانى، ئۇلارنىڭكى كېگىدىكىسىنى ئۆتۈپ كەتمەيدۇ. ھەناجىرىگە ھەنجەرەتۇ دەپ مانا كېگىدەن دەيمىز، مۇشۇنى دەيدۇ. يەنى ئۇلارنىڭ ئوقۇغان ئۇ قۇرئاننىڭ ئۆزى پەقەت ئاغزى بىلەن مۇشۇ كېگىدەن ئارىلىق قىلىپ، ما قەلبكىچە ئۆتمەيدۇ دەيدۇ. قەلبىدە چىقمايدۇ، تەسىر قىلمايدۇ ئۇنى دەيدۇ. ئۆتۈپ كېتىدىلەر ئۇلار، مانا دىندىن. مەرەقىدىن چىقىپ كەتتى، ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. دىندىن چىقىپ كېتىدۇ، قانداقكى چىقىپ كېتىدۇ ئوقيا نېمىدىن، قارا ئېلىنغان يەردىن. رەمىيەتۇن دېگەن گەپ، ئوقيا ئېتىپ مەشىق قىلغان ۋاقتىدا مۇنداق ئالدىدا قىلىپ قويغان، ئاشتاق بىر نەرسە بارغۇ، ياكى سىزىپ، ياكى بىر نەرسە. ئاشۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە رەمى دەيدۇ. يەنى ئاتقان ئوقنىڭ ئۆزى قارىچۇقتىن ئۆتۈپ، نېرىسىغا ئۆتۈپ كەتكەندەك، دىننىڭ ئۆزى قۇرئانى كەرىم ئاغزىدا چىققان بولسىمۇ، ھېچقانداق قەلبىگە ئۆتمەيلا چىقىپ، ئاغزىدىن يەنە چىقىپ كېتىپ، ئاشتاقچە قىلىدۇ دەيدۇ. قەيەردىكى ئۇچراتساڭلار ئۇلار بىلەن، ئۇلارنى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار. چۈنكى ئۇلارنى ئۆلتۈرۈشتە باردۇر، ئەجىر بار. بىر ئادەمكى ئۆلتۈردى ئۇلارنى، قىيامەت كۈنى نېمە بار؟ ئەجىر بار. ما دۇنيادا ئەجىر تاپسا، قىيامەت كۈنى ئەجىر تاپىسىلەر، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. مانا سائەت بىۋاقىت بولۇپ قاپتۇ ھازىر. مانا ئەتە ئوقۇيمەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.